Azul fellawen، السلام عليكم، كي راكم دايرين؟ Voilà, on est à Tizi Ouzou avec beaucoup de retard parce que j'étais très fatigué. Mais الحمد لله, je présente mes excuses aux habitants de Tizi Ouzou pour le retard. Mais راني هنايا, je suis ici, donc on est à côté de l'APC de Tizi Ouzou. Voilà, اللي يعرف Tizi Ouzou يشوفها بعينيه. C'est quand même propre Tizi Ouzou, hein, ça fait plaisir. Voilà, malgré la pluie, malgré les problèmes, الحمد لله. Voilà. Alors c'est bizarre, hein, comme je vois. Il n'y a toujours pas de langue tamazight sur les plaques. Voilà. بالعربية وبالفرنساوية. دوكا دوكا. الحمد لله، Azul. صحيت. Voilà, Tizi Ouzou, vous voyez le bus Tizi Ouzou. Ok, ça marche. صحيت. Merci beaucoup. صحيت. Voilà. Ça va شوية. صحيت, merci beaucoup. Voilà, دوكا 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 دوكا. Bon, على بالكم بلي depuis 2001, la Kabylie a arrêté de participer au vote. Et ils ont raison. تعرفوا علاه ولا لا؟ أهلا. Azul. Azul fellak. واش راك؟ كي دايره؟ لاباس؟ Tranquille, la santé. راك مليح؟ Ça va شوية. Très bien, et vous؟ Ça fait plaisir. انا طولت. والله سمحوا لي برك، شوفوا عييت عييت عييت، vous pouvez pas imaginer. Donc ألف سماح، toutes mes sincères excuses. Ça va? Bien? Venez ici devant la mairie, venez, on va rester un petit peu. Voilà, comme ça on parle. Il y a toujours de l'encombrement ici. Hein? Ouais, toujours. Toujours de l'encombrement. Hein? Voilà, on est devant la commune de Tizi Ouzou. En arabe, en et en français. Ça fait plaisir. Voilà. Douga Douga. Ah, l'autre côté, on va le faire l'autre côté, comme ça, on a un symbole. Bah oui, l'autre côté. Voilà. Comme ça, on voit la mairie. Voilà, Douga Douga. Ah, de retour. Yes, I am here, yes. Ça va, regardez. Yes. Vous savez, c'est un grand monsieur. Vous savez d'où il vient ou pas? On va leur dire. Ah bah oui, y a pas de souci. Ouais. Il vient d'un pays, mais pas de France, attention. Voilà. Moi, je suis algérien, je suis de la Kabylie en fait. Voilà. Et je suis un campagnard, je suis un villageois. Hein. الله يبارك. الحمد لله. بارك الله Un vrai, يبارك فيك. فيك. Bah, مازال Un vrai, voilà. Tu es candidat à la présidentielle? Je vais essayer, إن شاء الله. Hein? Je vais essayer d'être candidat ici, mais il y a 200 candidats. Comment on va faire? 200 candidats. Bon, il y a des candidats. Bon, il y a des lièvres. Oui. Et il y a des vrais. C'est où les vrais? C'est qui les vrais? C'est qui les vrais? Azul fellak, comment ça va? Bon, les vrais. Azul fellak, ça va chérie? J'ai pas trouvé encore. On ne sait pas. C'est qui les vrais? Ah, je sais pas. Moi, je peux pas parler, moi. ما نقدرش نهضر انايا. انا وين على بالكم انا vrai ولا lièvre ولا قط ولا cadre، مش عارف. Parce que la plupart c'est des lièvres, attention. C'est malheureux, c'est fait exprès malheureusement. Voilà. عينا لي يعني هما بغاو يعني يبدوا الصوره تاع الديمقراطيه، يعني تاع اللعبه comédie quoi. Poussent les gens يروحوا حرقه وبريدي، c'est normal, tu vois كاع les gens. Ça c'est malheureux ça. ما يهضروا على les gens صراحه ولا ما يهضروش على les médecins. C'est vrai. Bon انا بالك ما قريتش نهرب، وال médecin يا اخي راه واعي على ما شاء الله، لا يضربوا فيه خير، il préfère les battre tranquilles. Les médecins c'est des spécialistes, c'est des professionnels، ما يهربوا، خلينا دوك واحد اللي Il y a plus de 10 000 médecins algériens en France. Vous vous rendez compte, 10 000 médecins algériens en France. انا toutes les façons j'ai jamais voté. Est-ce que vous avez envie de voter? Est-ce que راك باغي تفوتي سنة ولا لا؟ Non. علاش؟ Parce qu'il y a toujours la fraude. Mais ici, il n'y a pas de fraude à Tizi Ouzou, non? Ah, Hein? oh. Non, لا، Oh. C'est la seule wilaya qui boycotte, انا ما يفوتوش. لا، j'ai une question. Est-ce que ici, هنايا في تيزي وزو كاين التزوير؟ Est-ce qu'il y a du trafic? Partout, il y a toujours partout. Non, ici à Tizi Ouzou, est-ce qu'il y a du Mais trafic de déjà vote? ici à Tizi Ouzou, Là, il y a les gens ne Là votent aussi. pas là. Bien sûr. Même des gens votent لا، pas. عندي سؤال، كاين تزوير هنا في تيزي وزو ولا لا؟ Bien sûr Partout, كاين la fraude تزوير علاه، bien La sûr. fraude partout. C'est pas vrai. Bien sûr. Même ici, entre Kabyles, ما شاء الله. Non. Bien sûr علاه. Ah oui. Ah, bien sûr. Bien sûr. Il y a toujours la fraude. Donc باتلا، تيزي وزو ولا غردايه ولا بالباقي، c'est كيف كيف. ما تقدرلهمش. يجيبوا صناديق bourrées. Mais vous, vous contrôlez pas, vous? Non, Tizi Ouzou, on peut pas contrôler parce que Tizi Ouzou, c'est des gens qui votent pas, ما يفوتيوش هنا. Donc alors ils font اروح ce qu'ils le jour veulent, alors. شوف نعرضك، اروح le jour تاع le vote، تشوف الدنيا كاع خاليه، هنا كان حتى واحد. واش رايكم انتوما؟ عنده Les jeunes. ما يفوتوش تيزي وزو. ما يفوتوش كاع. C'est la seule wilaya après بجايه وتيزي وزو، c'est tout. Et c'est quoi la solution? الحل وراء الحل؟ ها الحل. وكي تقولي باتنا باتنا، على بالك باتنا 99,99% virgule virgule encore 99 كاع يفوتي، غير les morts اللي ما فوتي. Ça, c'est des Amazighs, c'est des Berbères, ما شاء الله، باتلا. اه سيدي. والباقي خرطي هذا خرطي. Eh, c'est tous des enfants de l'Algérie. Ah, c'est dommage pour l'Algérie. C'est vrai. Mais si vous vous votez pas, Un bon pays ça comme va jamais l'Algérie. changer. Yeah. لو كان انتوما ما تفوتوش هنايا، ما شاء الله، القلب الجزائر انا هنايا في القلب الجزائر هنايا، le cœur de l'Algérie ici. La personne واحد المره تفوت على واحد المره هذا. لا، ما قلتش فوتي على واحد مريض. إيه، أنا فوتي واحد يمشي يهدر يتحرك. ماشي دوك واحد مرة، اسمح لي اسمح لي، لا، معليش، معليش. سكن موند عليه اللي تفوت، انا تفوت عليه سكن موند هو بوتفليقه تفوت. Je sais pas, pour l'instant ما قالوا والو، ils ont rien dit. بوتفليقه يديروا هو يديروا واحد الكلمة بقى. باش يديروا هما. كلش. ياكلوا ياكلوا هما ديال ياكلوا هما بيناتهم. كلش راهو في دوم. صح، شكون هادو؟ شكون؟ المرض Qui? دوك المرض هذا هو المرض. Voilà. شوف، دوك المرض كاع، ماشي دوك المرض، المرض ربي اللي يمدو. دوك المرض كاع، انا غدوه قدر نمرض ما نمشيش، نمشي فوق. ربي يشافينا إن شاء الله. ربي. إن شاء الله. اللي مرض ربي يشافيه، اللي ما يقدرش ما يقدرش ça y est يجبد روحه ولا، parce que على y a des gens qui على des gens qui مازال l'intérêt تاعهم مازال ils vont, tu vois. Mais vous, par exemple, Alors, il y a là, au boire et à Kabylie, manger, c'est là, pas là. pourquoi vous ne donnez pas l'exemple, tout هنايا? Comment tu vas? Pourquoi vous ne montrez pas l'exemple? Vous êtes des citoyens, vous êtes contre le trafic des urnes. Tu te rappelles 2001 واش صرا تيزي وزو؟ Oui, tout à fait. Tizi Ouzou et Alger. 2001. Oui. 2001 ربي واش صار يرحمهم. هنايا؟ 132 morts، ربي يرحمهم. 132 morts هنايا. Oui, ربي يرحمهم. 132 morts. Mais il y a aussi 200 000 morts, Fadil a décidé noir. Ah, c'est plus. يا ربي يرحمهم كاع واحد بالواحد. Mais ماشي دوكا، c'est pas le moment de بنوا على جديد ان شاء الله. شفت انت، اسمع لي، شفت la vidéo اللي درت على لاس فيغاس انت؟ Oui. L'aéroport تاع les privés. Oui. شتا بجاوي عنده طياره. Aspen, oui, tout à fait. راك un type de 34. راك تقول باش قريب. لا لا، de 34 عنده طياره تاع كيفاش تقول شحال 50 مليون. 50 millions de dollars. 50 millions de dollars. هذاك فريد بجاوي، il a un avion de 50 millions de dollars. عليكم السلام، ازول فلاك، ça va شويه؟ ازولك هنا، ربي العسلامة. الله يسلمك. مرحبا. Ça va bien, merci beaucoup. الكاسكروت بالاخر وتقول انت نروحوا نقدموا، viens un peu plus vers le haut. انا نروح ولا عندي شغل. الله يبارك، ايه خويا، الله يعاونك et merci. يا خويا يعطيك الصحه monsieur بونكا. ايه بوعكاز، j'étais avec lui hier، يسلم عليكم كاع. Même انا سي كنت معاه. كمال بوعكاز يعطيها الصحه. Même انا كنت معاه، جا ال tournoi تاع مع. اه، c'est un grand monsieur, un grand monsieur. الله يا خويا، je te الله يجعل الخير. Merci. ان شاء الله. C'est gentil. Et à tous. Merci beaucoup. امين ان شاء الله، امين، نهاركم مبروك. Merci. On va ici, on va ici. بسم الله. Comment allez-vous? Ça fait plaisir. Traditionnel. Voilà, Tizi Ouzou. Voilà, ça fait plaisir. Donc رانا في تيزي وزو، راكم تشوفوا بعينيكم ما شاء الله. Avec le cœur de l'Algérie, القلب الجزائر راه هنايا ما شاء الله. Voilà, ça fait plaisir. بسم الله. Il pleut, il pleut, il pleut. الشتاء الخير تاع سيدي ربي. Voilà, donc ah, là, ça fait plaisir. En arabe et en tamazight. Voilà, دوغا دوغا. دوغا دوغا، الحمد لله. Voilà, واش راكم؟ Comment ça va? Tout le monde va bien? ما راناش لاباس، اسمح ايه لي. ايه. On تفضل. N'est pas bien. Alors expliquez-nous، فهمنا. Puisque خليه يهدر، خليه يهدر normal. اقلا غادي تمورتي مجوهاد جايراكي وثن فلاسير كازن موثن فلاسير كازن كوجن دي كوردان اما تيلاوين اما تيمغارين اما ذي المعوقين خدمن. تعبن سهرن وزلن خممن تعذبن صغور الاستعمار يتعاض الحال ثمورتنا تروح الواسيف. استعمار جديد يعني. Vraiment تروح الواسيف ولاش وين يسعى الحق. On va dans un mur, dans un ravin. ولاش وين يسعى الحق. سعى الحق les gradés، سعى الحق les responsables، سعى الحق لا لا اسمي ساكن قرن المكاتب. اما هذا الشعب البسيط ويسعى الحق. اني واحد اللي ما عنده والو c'est fini. والو اللي ما عنده والو عنده ربي سبحانه. يسعى ربي يسن الحق اسميس الحق. تروح هذا البلد كاين الكاظ ماشي داكيا تروح هذا سميتها بني دوله. بني دوله كش كاع الجزائر. الجزائر كش كاع سميتها البليده. انت غنروح c'est compliqué. انت غنروح هكا غندا ولاش الحق. وذاك يخدم سلاسم الحق ولاش الحق. الحق كي الا قد يسنى اشو يخدم بابيس. الحق كي يصب صغور ربي سبحانه عز وجل. انك عدلوا وتعاملوا بالاحسان. نكون ولاش الاحسان كي ولاش الحق كي. الحق يلسكان vraiment قلا نضاع دي ثمورتنا. اقارني les Européens اشو الا ديك الجزائر. الجزائر ساعة ثروات، ساعة الغلة، ساعة دير ساعة دي مجاهد، ساعة الحمد لله كان كل خير تاع سيدي ربي. الى كلش امعنا نكوني نضاع ثروات الجناسة تاوي. نكوني ما نروح نطالب لحقنا ولا شيت اقارن ولاش. Par exemple نكوني دي سيدي نعمان تدرت دي مجاهد الى ترونزيت. فرحات عباس يعدا سينا، كريم بالقاسم يعدا سينا الله يرحمه. اقلا غنضاع ولاش la société يستخدم الراش. اي غير تزقرن الزقرن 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 الغاشي البحر ارض روح نتسمتات الخدمة ولاش. فكان سني تيلاوين اتومي ريسبي la jeunesse تيلاوين نا تقشيشت نا vraiment. انت تخدم ولا لا par exemple؟ نكني قلي سميت retraite anticipée تخلص 21 اشو خدمة و100,000 اشو خدمة يسي. نكني وحدي وتقادي نرى عاد واخر ويض يسعنا 4-3 نكني يسعنا ساعة رشتين وتقاد غيرها. اما القراية نسنا ما اللبسه نسنا ما دوانسي. نروح les médicaments، نروح médicaments نغاد عندي la radio. عندك carte chifa ولا لا؟ ساعة la carte chifa، mais la carte chifa شو تخدم؟ لا سؤال برك. ايه شو تخدم la carte chifa؟ لا les traitements لا les traitements لا traitement وترومبونسي نرى. Par exemple les vitamines نا تيسكناتين لا وين ترومبونسي نرى. الوزراء اقارن كوني نخدم التاويل mais ونزريره التاويله كاين دايله. ما تحضر هذا في ال médicaments هذا روح transport. ما تروح هذا ال transport تاخذ l'opération. اشو تخدم هذه ما تعدي la radio كاينه la radio ثاني رغا سميتو يخدم راه تروح هذا privé privé انا واقي ذا الطبيب تخدم 80,000 راديو 60,000 يغال في 80,000. وقد ال message ذا مقران les responsables اد فغنا sur terrain ودوالين الغاشي وتسقسين الغاشي les Européens les responsables نسنى من الوزير من الرئيس هذه فغا marché هذه فغا اولفريد. هذه سؤال هنا في تيزي وزو les responsables مسؤولين ما يجوش هنا في الميدان ما يجوش هنا في ال terrain ما يجوش يبعثوا الناس تاعهم هادشي كاع مد النسل هادشي كاع مد النسل ما كاع مد النسل تقارن tout ça passe bien tout ça passe bien. مين كان يقل ذا الجزائري ذا الحقي وهضر هكا وصغير الحق اهضر على روحك c'est votre droit. اقلا نموت اقلا نموت اقلا نموت. وذاك يقارن موتا ويخافوا من الموت موتا ويخافوا من الموت. واش ماشي ثم 20 عاش داكي المعيشة التامة نعش داكي زرا بلاد اتسقسينا نوادن كني ذا الجزائري حر. والله يرحم الشهداء ويرحم المسبلين ذكر وإناث اللي حب اللي كره كره. السلام عليكم. حنا رانا في القلب الجزائر le cœur de l'Algérie ici et ça fait plaisir et ça fait plaisir. مسلمين حنا bien sûr ما شاء الله حنا مسلمين ça fait plaisir ماشي كفار حنا. هنايا par exemple un exemple شكون يفوتي هنايا في تيزي وزو بالكم هنايا؟ Est-ce que quelqu'un a déjà voté ici? Vous votez? T'as voté؟ ما تخافش. Bon خليني نفهمك انا شوف خليني نفهمك نهضر معاك normal. شوف خليني نفهمك. شحال خليني نقول لك حنايا. قانونيين، يعني كي رانا نجو هنايا. عليكم السلام، azul fellak. Ça va bien؟ Tranquille؟ الحمد لله، الله يهديكم. مع هذا. Voilà، لا لا. لا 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 لا، هضر مع هذا كامل. لا، فهمك فهمك. حنا قانونيين، c'est-à-dire هذو الاستمارات جبناهم من الوزاره الداخليه و les a amenés du ministère de l'Intérieur، يعني ما كان حتى مشكل، y a aucun problème، لا مع la police، لا مع gendarmerie، لا مع العسكر، on a aucun problème. C'est-à-dire نتوما كي راكم هنايا، personne va vous créer des problèmes. ما كان حتى واحد يدير لك مشكل، حتى واحد، personne, personne, personne. فهمتوني ولا لا؟ Ça, c'est très important. Là كي رانا هنايا، on est là de façon légale. Il n'y a aucun problème. Voilà. Donc, هضر normal. ونصورك normal et personne يدير لك مشكل. C'est bon؟ يعطيك الصحة، voilà. اه يبغى يهضر مع هذا، هضر. لا، هضروا هضروا normal، هضروا normal. Bon, bonjour monsieur Nkes. Bonjour. Un peu distance, comme ça on vous voit. Voilà. Voilà. Azul fellawen كل. Voilà, كل les habitants تاع ماذا تيزي. بينا حنا يصير un changement. السلام عليكم، Azul. ان شاء الله. ان شاء الله Azul باش fellawen. Voilà، راني سينيت. Oh là là, le symbole، ما شاء الله، regardez. شكون اللي قال باللي la Kabylie ما تعمرش الكارطة تاع الزون؟ Ça fait plaisir. Oh là là، الله يبارك، الله يبارك، والله ça fait plaisir. هلا اروح هنا، اروح هنا، اروح هنايا، بعدو بني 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 بني، اروح. Légalisation française mairie ما كاين. اروح اروح هنايا، هكاك هكاك، ما تشبخش ان شاء الله. اروح هنايا، بني بني، voilà voilà، regardez regardez، شوفوا يا الشعب الجزائري، شوفوا شكون اللي قال لكم بلي la Kabylie ما شاء الله ما يستديوش وما يدخلوش روحهم في ال vote وكل شيء. Voilà, vous avez la preuve، عندكم الدليل باللي ما شاء الله la Kabylie, c'est l'Algérie et c'est le cœur de l'Algérie، هو القلب الجزائر، ما شاء الله، يعطيك الصحة. Voilà. Ça fait plaisir, ça fait plaisir. Donc, je vous en prie, je vous en prie. يعطيك الصحة. Nkes selfie, c'est bon. Bien sûr, oui, avec grand plaisir. Légalisation مشي هنا هيك. Oui, des légalisations. Oui. Ancien mur. Ancien mairie. C'est loin d'ici ou pas? Donc جينا كنا 150 mètres. C'est bon, on va aller. D'abord, on va rester un petit peu ici, après on va aller. D'accord, c'est bon? Légalisation, ça se passe là-bas. Ok, 5 minutes, on va. C'est bon, allez. Allons-y. On a attendu, ça fait déjà 2 heures. Donc on peut C'est vrai, déjà, hein? Bah oui. الله يستركم. Eh, Vous avez dit à 8 heures. On est venu à 8 heures. Mille excuses. والله شوف. La Kabylie تديتشينا، تديتشينا وما تديش cinquième mandat، تديتشينا يا مسيو ويايا، تديتشينا وما نديش cinquième mandat. اقعد معنا، اقعد معنا. Nkes, il est pas Chine, hein. لا ما عليك. جينا وين؟ Oui. جينا ولا شتا. Ne parlez pas en même temps. صح، ثلاث الحجة. Ouais. ثلاث الحجة الصحيح، ايه. الحمد لله كاين الفلوكه. ثلاث نشرب الفلوكة لا والو. الشريطه. ثلاث الحجة، est-ce que القائد الشعبية الرجال لاقيني ذي القبيل لاقيني، est-ce que une base politique لا يفاد زمرنا نخمن في la politique ذي الرجال لاقيني ذي القبيل لاقيني. Il y a un début, un bien sûr. Il y a un début à tout, exactement. Ah, la preuve, on a un début à tout. Merci beaucoup. Il y a un début à tout. Il faut donner de l'espoir. Il faut donner de Ne parlez pas en même temps. ما تهضروش في لحظة. ماشي الكاس. Oui. الشرطة ماشي الكاس. هاي c'est bon، ما كاينش. فاطمة الشرطة فاطمة. اه ما كان لا شريطة لا والو. Y a rien cette année. Politicien. Je sais, oui. صح. Voilà. استمارات، ايوه ايوه، استمارات يا الشباب. هذه هيا، بسم الله، شوفوا هذه استمارات، شوفوا. Carte de vote. Voilà، اسمع، روح معايا، روح معايا. Voilà, est-ce que voilà, oui, alors vous pouvez لازم J'ai ma carte de vote. عشان كمل كمل، معليش. J'ai ma carte de vote. الله يبارك، الله يبارك. Vous pouvez, يعطيك الصحة، vous pouvez faire la carte de vote jusqu'au 6 février. Jusqu'au 6 février. اروح اروح اروح، ما شاء الله. Votez علينا واش. Voilà. اصلا من راس الخرطي. Non، كان خرطي لا والو، ما كان لا خرطي لا والو. من اجوا اجوا، نطلع هنايا معاك، اروح اروح، ما تقعدوش. Voilà، يعطيك الصحة، يعطيك الصحة، بارك الله فيك، merci beaucoup. يا خو، تفنمت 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 الوقت انت اللي ال vote، une fois تشري ال vote تشري ماذا. شوفوا شوفوا يا ولاد تيجي وزو، لا يا اي تيجي وزو، écoutez-moi bien, oui. تيجي وزو. Oui. تيجي وزو، خدم قائد شعبية، خدم قائد اخدم اليك infiltré. داخل les universités. شكون infiltré؟ شكون شكون شكون؟ شكون انت؟ انا infiltré انايا. انت انا infiltré مع الشعب انايا. infiltré مع الشعب، لازم تكون infiltré مع الشعب. Oui, voilà, مع الشعب، oui. لازم تكون. Oui, attendez, معليش هذا، هيا تفضل. حنا خلونا غير الفلوكه، الحرقه، البلاد خليناها لكم، ما كاينش اللي فيها خير. انا ما نروحش ريح انا. خليه يهدر، خليه يهدر، خليه يهدر، معليش، تفضل تفضل. Voilà, chacun donne son avis، كل واحد يعطي رايه. نبداو معايا، تفضل تفضل. اسمح لي دوكا دقيقه. عيب اخو، كاين capacités. معليش خليني نهضر. ما تهدرش. ما كاينش في 98. معليش، خليه يهدر، خليه يهدر. ما تهدرش باش تقول فلوكه. يا ولاد تيجي وزو، laissez parler، خليه يهدر، خليه يهدر، تفضل. خليه يهدر، خليه يهدر. Et moi, j'ai cru en Kabylie, débat ouvert, intellectuel, الثقافة. خليه يهدر، خليه يهدر، خليه يهدر، معليش. S'il vous plaît, s'il vous plaît, laissez-le parler, s'il vous plaît. احنا من تفضل. 98 لهنايا ما كاينش اللي جاب لنا حاجه مليحه للبلاد، ما داروا لنا حتى خير. مازال خدامين 18,000 دينار. C'est vrai. Mais il y a eu un seul président depuis 99. واحد رئيس بس. عيب normalement هذا. Oui, معاك، bien sûr عيب، bien sûr. Oui. C'est par rapport à ça qu'on est ici, c'est pour le changement. Eh, s'il vous plaît, خويا خويا. Les couches. زريع راني شركه زريع. اسمع الروح. لك هضره. يا خويا. Voilà. Allons-y, allons-y. استمر، هيا. هيا، بسم الله. Carte de vote sur moi. Alors, معليش, numéro, ça suffit. Numéro. Une petite seconde. Numéro, ici. Au service, voilà, service état civil. Une photo avec vous, s'il vous plaît. Non, mais parlez pas en même temps, s'il vous plaît. ما تهضروش في رحبة, s'il vous plaît. Oui, attendez, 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 oui, تفضل. ان شاء الله. Attendez, 2 secondes, s'il vous plaît. من فضلك. معليش معليش. بالساعة راك تهدر، بالساعة راك تهدر. شوف الناس راهي تهدر، خلي شوية الناس تهدر. C'est Rachid, c'est Rachid. حاشا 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 خويا. C'est Rachid. خلي خلي ما تهضرش. لا لا، لازم يكمل. شوف شوف شوف، il y a combien de personnes ici؟ Il y a combien de personnes؟ Vous voulez un changement؟ Oui, il y a combien de... Non, non, laisse-le, laisse-le parler, laisse-le parler. شوف شوف، dites-moi, il y a combien de personnes ici؟ Oui, vous n'êtes pas tout seul ici, monsieur. ما راكش وحدك. Vous voulez un changement؟ Oui, إن شاء الله. Vous voulez un changement؟ إن شاء الله. Pour l'Algérie. Oui, pour toute l'Algérie. C'est pas un changement qui va venir, ça va venir soit de l'armée, soit du peuple. يجيب الشعب ان شاء الله. Le peuple, il faut avoir قاعدة شعبية. لا يعطيك الصحة. فيش اسمك خدم اسمك، je sais pas لا لا، غير كيني اش خضر غير. معليش، يعطي الراي تاعك، معليش. ما تفضل. رانيش كيف نقول لك أنا. قولها بالعربية، مازيغية، فرنساوية، انجليزية، كيما بغيت. Je parle en kabyle. Y a pas de problème خويا، pas de problème. كهضر القبايلي. الله يبارك. القبايلي الفيش اسمك بوض إشاء قاعدة شعبية. لا، في 91، c'est vrai، صح، c'est vrai. إشاء أثن il est infiltré partout الداخل. Il n'est pas infiltré, il était partout. كان ماشي في كل منطقة. لا داخل. Oui, avec plaisir. يا خو. Vas-y, vas-y, continue, continue à parler, continue à parler. لا داخل les universités يا خو. ماشي الكاس. لا داخل les universités روح تشوف ولا. هاك الاستمارة، هاك هاك دي. Continue à parler, continue. روح تشوف ولا les universités يا خو. مولود معمري، oui, tout à fait. لا، روح تشوف les dans universités. كاع نروح ليهم كاع ان شاء ما الله. تكش مضر داخل تشوف les toilettes، تشوف les salles. حاشا حاشا. ماشي حاشاك، ذا الصح. هذه معاك، هذه. ماشي حاشاك. هذه la politesse، هذا مكان. حاجه قلنا. انا des étudiants كوني ماشي زي ناس. يا خو la politesse. معليش، يهضروا في هذوك في هذه. انا étudiant، هذا étudiant. Oui. C'est la plus noble. Tout à fait. Institution éducative, oui, c'est vrai. كازاك نقارا الشكل هذا خطر كي كل مدة لا مش قال يكش. لا لا، normal. ايوه، شويه بعد شويه، شويه الضوء، شويه الضوء. Allez, je vous en prie, vas-y, allez-y، تفضل. C'est bon، هدرت حبيبي، je suis démocrate انايا، هدرت حتى شبعت، ما شاء الله. هاي شوف، تعرف شنو راك دير؟ راك دير كيما الاخرين، راك وحده تهضر والجماعه مسكينه ما هضروش كاع. شوف ها هادو كاع ما هضروش، هادو ما هضروش كاع. دور دور ليك. C'est bon، دور كيما هاك. معليش، il va parler lui aussi, il a le droit de parler. يعطيك الصحة، ميرسي. اتفضل اتفضل. السلام عليكم في تيزي وزو. Il faut la campagne, il faut toucher les abstentionnistes. C'est un nombre énorme qu'il y a. Tout à fait. Il faut justement toucher les abstentionnistes. Après, Inch'Allah, Inch'Allah, Inch'Allah. Faire la surprise, Inch'Allah. Inch'Allah, معاكم وبكم ان شاء الله. Ah ouais. Faut voir les autres. معليش c'est pas grave, il est libre, il est libre. اللي عمرت برك. Bien sûr, عمرتها مازال ما كملتهاش بس قالوا لي لازم la carte تاع carte ال vote. Voilà, hein, regardez, il a rempli الاستمارة normal. Il dit ben allez, ها شوفوا, voilà, vous voyez, c'est Nabil, voilà, normal كلشي normal légalisé ونا normal. Voilà, ها حاجة positive هذه. الحمد لله. وعليه الحال. حنا عندنا هنا في تيزي وزو كاين ديمقراطيه كاين سياسيين. الحمد لله. واعيين. On est pacifiste. Ça c'est le PJ. Attendez. On est pacifiste, monsieur Nekkaz. Tout de suite راني متيزي وزو ثلاث سنين en 2001 من قبل بالك مازالوا اللي ضار من contre le pouvoir en 2001 دي فرا بالك تحفظ ماشي شي دينين تيزي وزو روحي معليش كتشو تسنى intelligence زيني خير الناس. قولوا c'est pas grave, قولوا معليش. Voilà. نا نقف عليك نا. Voilà les hommes ارجاز هذايا ما شاء الله. خلاك روحك خليك يا خو. معليش معليش وكتعرف باش لايف بوني مليون. يا ونس يا ونس مش تزوجك شي bien sûr مش مش تزوج ما الزراد لايف هذاك بوني مليون. C'est pas grave, c'est pas grave. Moi j'aime bien la démocratie. شوف انا ديمقراطي اللي يبغي يهضر ضد ولا مع مرحبا. مع الاستمارات. Voilà هذه الهضره ما شاء الله bravo. نهضروا direct. ها شكون اللي قال باللي تيجي وزو il vote pas؟ ها شوفوا بعينيكم. دوك نفهمك. اتفضل. انت بايت الكرسي ولا بايت changement؟ Changement خويا يعطيك الصحة. والاخرين هادو قديري ولا واسمو هذا؟ Ils font ce qu'ils veulent هما ils sont libres. Ils font, je sais pas, il faut leur demander سقسيهم. المهم تلاقاو ديروا parti واحد يكون معارض ما يديهاش الكادر هذا خلاص. شوف خويا يعطيك الصحة. شوف من 2015 على بوتفليقه لا فلان اللي بغينا خلاص. المتحف ان شاء الله، المتحف le musée ان شاء الله، le musée ان شاء الله. على بالك باللي ال FLN هو اللي تلعب بالرمضان ولا لا؟ Si. On sait d'avance. معليش il va s'exprimer. On sait d'avance que l'élection est truquée. Non, on sait pas. Non. On sait pas. D'habitude, elle est. On vit الجزائري نكون كونيا. Mais l'Amérique a le vote un صح. صح. Quels sont les moyens que vous avez, vous, en tant que candidat potentiel à la présidence, pour éventuellement, si cette élection sera trafiquée, quelle sera votre riposte? Parce que l'opposition n'a jamais fait quoi que ce soit. Attends, en Côte d'Ivoire, hein, il y a 2 ans de ça, il y a une élection truquée, ils ont fait une protestation, ils ont rétabli le président légalement élu. Est-ce que vous avez les moyens de faire ça? Est-ce que je peux vous répondre? نقدر نجاوبك؟ شوف في 91 الفيس نبغوه ولا نكرهوه؟ C'est pas là la question. ربح ضعف على ربح ولا لا؟ على بالك علاه ربح ولا لا؟ Est-ce que vous savez pourquoi il a gagné الفيس؟ Parce الشعب وقف في المكتب الاصوات فهمتوني ولا لا؟ شوفوا ما شاء الله، شوفوا ما شاء الله، شوفوا. لا اجي parce que تقلق الفيت الغلطه تقلق لو كان جابها سلميا. Il faut combattre le boycott. Il faut aller voter. ومن بعد on va voir il faut avoir les moyens de contester l'élection si elle ne passe pas proprement. Oui, alors. Voilà, bah, alors pour que l'élection se passe bien. Dites-nous ce que vous allez faire après. Eh ben, il faut que vous tous qui هكاك تبادوا وقفوا قدام المكتب الاصوات. C'est vous qui devez surveiller le bureau de vote. On parle après l'élection. Non, je parle du jour des élections. نهار الانتخابات لازم الشعب كيما اليوم. راكم تشوفوا ما شاء الله راكم كاع واقفين. Eh ben ان شاء الله نهار ال vote تبقاو واقفين معنا امام المكتب الاصوات. هذا هو الحل. كيفاش؟ Bien sûr, bien sûr. لا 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 يعطيك الصحة. Vous ayez les gens qui vont travailler pour vous, voilà, qui sont accrédités par Exactement. Est-ce que vous voulez surveiller? Alors نعطيك مثال. هيا بسم الله انت est-ce que راك باغي توقف ان شاء الله نهار ال vote ان شاء الله؟ مع من نوقف؟ بعد لا pour surveiller ال bureau de vote. D'abord moi j'ai un devoir نروح نفوتي. بارك الله فيك. C'est la première des choses. Très bien, يعطيك الصحة. Après, reste que ces candidats-là présentent sur leur programme. Oui. On va voir la crédibilité تاعهم. Oui. ال programme تاعهم تما نديروا موقف معاهم. يعطيك الصحة. باش peux vous répondre. شو شو même شو شو même راك ضدي, même si vous êtes contre moi. معليش vous pouvez surveiller. Ah, j'ai pas fini. Non non. خليني نكمل برك، معليش نكمل، معليش نكمل، يعطيك الصحة. Même si vous êtes contre moi, je vous demande de surveiller l'élection، ماشي surveiller انايا. يعني باه هذوك الانتخابات ما يكونش فيهم التزوير. C'est ça que je vous demande. هذا ما كان. Surveiller le bureau de vote, c'est tout, pour tous les candidats. ماشي ليا برك. Vous savez qui est-ce qui surveille le bureau de vote? Oui. C'est des commissions indépendantes. Oui, et avec des représentants de chaque candidat. Libre, bien sûr, avec des représentants de chaque candidat. C'est ça, c'est ça, c'est ça, c'est ça. Tout à fait. Donc vous, est-ce que vous êtes d'accord pour surveiller avec nous les élections lors du vote? Avec qui je Qui vais que le ce faire? soit. Avec un candidat. Par exemple, حنايا. Avec un candidat. Par exemple, Et oui. on attend que vous vous présentiez officiellement, que votre إن شاء الله. candidat soit accepté. إن شاء الله. ما ديرولكش اللي داروا كل خطره. إن شاء الله. إن شاء الله. داروها لك وعلى بالك واش داروا لكم، ما Voilà. داروا والو. بصح ان شاء الله لو كان عرفنا تاع اللي راك تحوس على خوك. Oui, malheureusement. Sur la candidature تاعك. Donc c'est tous ces aspects-là qu'il faut d'abord nous dire comment vous allez Eh ben, je vais vous répondre. شوف, je vais juste vous répondre. Non, je réponds d'abord si vous permettez. شوف, voilà, أرواحوا معايا المجلس الدستوري إن شاء الله. خوك الدواء ماشي. ايه oui، بصح لا ان شاء الله ما يدوه ما والو، تعرف علاه؟ في 2014 كنت ليا، بصح دوكا 2019 ما رانيش ليا، الحمد لله، دوك فهمت يعني المقصود تاعهم. فهمتوني ولا لا؟ Voilà, vous avez compris؟ لا لا، كي راك فهمت déjà انت حاجه مليحه. الحمد لله، يعطيكم الصحة. Ça va. احنا فهمنا، انا في البلاد الجزائريه. انا عندي ال retard، كان عندي ال retard. On n'a pas changé de pays, on n'a pas de pays de rechange. C'est pour ça que حنا les réalités هادو نعرفوهم، نعيشوا الحمد لله. بهم. Eh ben, ça fait plaisir. ما استناش حتى 2019 ولا 2015. معليش، mieux vaut tard que jamais. Mieux vaut tard que jamais. يعطيكم الصحة. تفضل. Je vous en prie, On monsieur. dit que vous ne remplissez pas les conditions parce que votre femme n'est pas algérienne. Alors, je vais vous répondre. أنا je suis musulman. على بالكم كيما la plupart d'entre vous ici. متزوج بالفاتحه، donc je suis marié religieusement، بصح بالنسبه للقانون الجزائري راني عازب كيما الرئيس سي عبد العزيز بوتفليقه. على بالكم بلي هو فاني راه عازب، على بالكم بها ولا لا؟ Voilà، راني عازب كيما الرئيس سي عبد العزيز بوتفليقه، هذا ما كان. هو الزواج هذا. احنا ما ندخلوش la vie personnelle تلعب. لا لا، il a posé une question constitutionnelle، سؤال دستوري. وانت راك تزوج ما تدخل. Je suis marié خويا عزيز، هذه مزوج بالفاتحه. ما راكش بالعقد. او بالفاتحه. ماشي شرط، ماشي شرط، ماشي شرط. Mais ça, c'est mais هذا c'est le Conseil constitutionnel qui va vérifier. Je vais répondre, je vais répondre. نجاوبك، نجاوبك، نجاوبك. في الدستور الجزائري ماشي شرط باه واحد يزوج. لا لا، pour être candidat à l'élection présidentielle شرط باش تكون مزوج. Pas du tout, faux. Si. لا، pas du اه يا خويا. صح، اسمح لي، الشروط هذو يطبقوهم غير على الاخرين. ما عنديش مشكل، ما عنديش مشكل ولا ما عنديش حتى مشكل. Si vous rejetez votre candidature parce que vous n'êtes pas marié. يا خويا، j'ai demandé، انا سقسيتهم، انا سقسيت المجلس الدستوري، قال لي ماشي شرط باه واحد يزوج، بصح لو كان راك مزوج لازم تكون جزائري، هذا ما كان، donc ما عندي حتى مشكل. بس قادة تنقي البلاد. نلاقيها بكم ان شاء الله ومعاكم ان شاء الله، انا وحدي لا. عندهم الداخل كي تدخل. باذن الله، شوف، باذن الله ان شاء الله نلاقوا البلاد ونقلعوا الفساد، بصح ما نقدروش نقلعوا الفساد في نهار ولا سمانه ولا شهر ولا عام، الى الوقت. الى قالوا الناس هكذا، من بعد لقينا حاجه واحده. واش من الناس هذو؟ عندنا هذه كان بكري. شوف، عندنا 20 سنه مع رئيس واحد، يا ولاد تيزي وزو، عندنا 20 سنه مع رئيس واحد. تفضل تفضل. Déjà خلي خلي باش نهضر معاك، ما تفيلمينيش. معليش. هذا هبط ال portable تاعك نهضر معاك. معليش، هبط ال portable تاعك. جيت ليا. عندي deux questions poser ها لك. تفضل تفضل. Mais طفي ال portable تاعك. لا ما تطفيش خويا، راني لا لا، دوروا جهه اخرى، دوروا جهه اخرى. معليش. معليش، جهه واحده اخرى. في تيزي وزو. ما رانيش نخاف. لا لا، ما شوف، انا ما تخافوش، ما تخافوا ما والو. Normal حنايا. خليه يهضر، خليه يهضر. Oui. عنده الحق. J'ai deux questions à te poser. Je vous en prie. هكا راك تهضر الامازيغيه قبايليه ومنا، parce que حنايا تعرفوا القبايل غير مامون. عندي deux questions poser هم ليك. تفضل خويا. انا pour la première fois اللي جيت لتيزي وزو. لا لا، première fois. لا لا، jamais شفناك في الاخر ما لك بس ولا من تيزي وزو. انا معليش معليش. 10 خطرات وانا جيت تيزي وزو يا خويا. لا لا، c'est grave، لا لا، اسمح لي، c'est grave. خليني نهضر معاك. Parce que على بالك. خليني نهضر معاك. تفضل. Donc اخويا. وتهضر بلا ما تعرف ولا كيفاه؟ كيف ما نعرف؟ استخبر قبل. لا لا. وعندي une autre question poser عليك. Donc هذه la question déjà. Candidat les élections présidentielles. Oui. اخويا، اعطيني la solution. انت عطاك رشيد نكاز كيف تسجل عليكم وتقولوا كاع البلاد هذه راحت فيها. لا لا ما تقولش هكاك. اسمح لي خليني نهضر ومن بعد كي نكملوا وتقول حاجة اللي ماشي صح. Parce que راك دير ال live هنا pour la publicité انتوما les candidats les élections يجيو لتيزي وزو باش يشوفوا تيزي وزو. حنا على بالك تيزي وزو عينا من l'opposition، حنا مع الدوله، ça va؟ معليش صحتك. Mais ما ديروناش السمير في تيزي وزو parce que مثلا اسمح لي خليني نهضر، mais ما ديروش الاخر. حبيت اخويا، ما حبيت راك مترشح. مازلت. لا، حبيت دير استماره اخويا، دير اخويا، دير بيرو هنايا في تيزي وزو، تجيب الاخر اللي مستقلها بنكاز يخدموا عليك هكا ولا. اروح خدم معايا، اروح خدم معانا. خدم معاك انايا؟ وانا كنت تاكسي فيا ولا تاكسي فيا. معاك كيما خلينا بسم الله هذا parce que راكم تجي. سي سمير هذا normal. C'est mon point de vue. جاوبك ولا لا؟ جاوبك. سيارك مع النظام، هيا شوف انت فين. شوف راك مع النظام وتخاف. راك مع النظام وتخاف. النظام ماشي مع النظام. لا لا، تقول je suis un Algérien kabyle. الله يبارك. انا قبيلي ونص، انا je suis un Algérien. قبيلي ونص وتخاف من الكاميرا. لا، parce que انا ما علاش؟ على بالي. نقول لك علاه، نقول لك علاه. بالله راك خايف، بالله. خليني نهضر. نجمعوا الكاميرا. Merci pour le conseil، merci pour le خليني نهضر. انت تقول لي رئيس ما تخلينيش نهضر. بس قلت لك اهضر على روحك. ما عندكش حتى مسؤوليه، وليت تبع راك تزيد تولي رئيس. انت عندي garde du corps ولا لا؟ ها شوف ورا garde du corps، عندي garde du corps ولا ها ورا garde du corps. كمل كمل، خلينا بسم الله هذا. يا ودي انا نهضر، حبيت نهضروا سياسه، نهضروا سياسه. راك دير لي changement. السياسة ما تخليش يدير sinon راك تقول لي، راك تقول لي changement. اخويا اعطي لي، قنعني مع الشعب هذا باش تبدلها انت. شوف نقول لك حاجة ولا لا؟ بالك ils vont اخويا قنعني. معليش معليش، لا تجاوبوا. راك تقول لي راني فهمت. Je pense que مازال ما فهمت مليح. Parce que je pense qu'il faut ériger un parti, il faut ériger كيفاش قال لك des bureaux à travers des trucs. On a demandé un agrément. او يستنى l'agrément مازال. يحيى نكاز، يحيى نكاز، يحيى نكاز. واش عينا مشيوخ راه les jeunes يسنيو لك. هيا بسم الله، voilà، هيا بسم الله. اجي نعطيك استمارة. شوفوا نقول لكم حاجة ولا لا؟ هيا تفضل، voilà عيني. واش la solution؟ La solution. Alors, je vais vous dire. حاجة، on va faire dans l'ordre. شوفوا، jusqu'au 6 février d'abord، اللي ما خدمش الكارت تاع ال vote لازم يخدمها حتى le 6 فيفري، من بعد c'est trop tard. هذه الاولى. الزوجه، اللي يبغي يعاوننا باه نلمو، كيف تعمرها وتجيبها. اللي يبغي يعاوننا باه نعمروا 60,000 استماره لازم يعاوننا من دوكا حتى le 28 فيفري ان شاء الله، ولازم ي légaliser هذه الاستمارة في البلديه. Donc اللي يبغي يعاوننا مرحبا به، وهذو الناس اللي راهم ضدنا مرحبا بهم، حنا ديمقراطيين. ويعطيك الصحة على النصيحة تاعك، وسلم على ال FLN وهي غدي. حنا les étudiants تسقموا لنا الظروف تاعنا. ال FLN تكرا في تيزي وزو، قبايل كراو ال FLN، عبان رمضان وكريم بالقاسم، شكون اللي داروا ال FLN؟ شكون؟ لا لا، ال FLN كبير عليك بزاف. خلي يجاوبك. ال FLN كبير. لا لا، جاوبوا، لا سمحوا لي جاوبوا. لا لا، رمضان وكريم ال FLN. اش نجاوبك، اش نجاوبك، اش نجاوبك، معليش. ال FLN عبان رمضان، FLN، لا لا، نحي ال portable تاعك. ال FLN كبير عليك وكبير عليك كيما ذلك. شكون اللي قتل عبان رمضان؟ لا لا، قتل ما تغنيش. شكون؟ C'est l'histoire، c'est l'histoire. ال FLN تكرا في تيزي وزو، FLN تكرا في تيزي وزو. شوفوا، FLN هو اللي قتل عبان. لا لا، ماشي. FLN هو اللي قتل عبان رمضان. FLN FLN كبير عليك، كبير عليك، FLN كبير عليك بزاف، كبير عليك. واحد اسمح لي، قبايل كراو ال FLN، la déportation جابوها القبايل. اسمع اسمع. اللي قتل عبان رمضان. انا les 22 تتكرر، les 22، ال FLN تاع les 22 ماشي تاع تيزي وزو، تاع l'Algérie. Oh, c'est pas la peine. ماشي تاع تيزي وزو، تاع l'Algérie. لا، اصفر طارة، اصفر طارة، ما تكذب، راك تكذب، راك تكذب، راك تكذب، راك تكذب. ال FLN تاع l'Algérie، mais ال FLN في ال musée، ال FLN تاع الجرب. Juste un tout petit. ما تسمع والو، يطلع الفوق. C'est vrai que vous devriez faire un petit bureau. معليش، tout le monde a le droit. شوف، même en Kabylie tout le monde a le droit d'être RND و FLN، ما عندنا حتى مشكل، حنا ديمقراطيين. بصح واحد اللي يخاف من الكاميرا، افهموا رواحكم. الله يستركم. الله يستركم. يا تصيح بك صغير برنامج تاعك، برنامج تاعك تصيح صغير على البرنامج تاعك. بعد doucement بالعقل، تفضل. تصيح في ديبك تصيح صغير على. الله يبارك. شوف الحمد لله راني هنايا في مدينة تيزي وزو. Je suis très content d'être ici à Tizi Ouzou parce que رانا في القلب الجزائري. On est au cœur de l'Algérie, le cœur des Amazighs, le cœur des hommes libres. والحرية الجزائرية بلاد هنايا في تيزي وزو في بلاد القبائل. Et heureusement qu'il y a la Kabylie, car la Kabylie, c'est le cœur de la démocratie, c'est le cœur des libertés et c'est le cœur de l'avenir de l'Algérie, إن شاء الله. Et j'espère que la Kabylie tout entière va voter, va participer pour un changement pacifique. باه يكون تغيير سلمي في الجزائر ان شاء الله، باش الشبيبة تاعنا يكون عندها مستقبل في الجزائر ان شاء الله. وبارك الله فيكم تنبيحت، وان شاء الله نربحوا في رحبه اليد في اليد. Une petite question. تفضل. Il y a des militants qui sont privés de leur passeport depuis 3 ans. Tout à fait. Il y en a même depuis 8 ans, depuis 10 ans, depuis 15 ans, oui. Est-ce que vous pouvez faire une déclaration de soutien pour ces militants qui se battent pour avoir le minimum de leurs droits? Je soutiens tous les militants algériens, qu'ils soient de Tamanrasset, de Tizi Ouzou, de Béjaïa, de Naâma, d'Alger, de Wahran, de Relizane, de Belbouaki, car chaque Algérien a le droit d'avoir ses droits civils, ses droits constitutionnels et le droit d'aller et venir وين راه باغي. Et c'est la raison pour laquelle je soutiens aussi bien la libération de Si Merzouk Touati, qui est emprisonné de façon injuste et condamné à 7 ans de prison pour une simple vidéo sur Internet. Et je soutiens aussi tous les militants, quel que soit le mouvement auquel ils appartiennent. Et vous savez très bien de quel mouvement je fais référence, à quel mouvement je fais référence. Chaque Algérien a le droit d'avoir son passeport, même s'il a des idées différentes. وعلى بالكم باللي هنايا، على بالي باللي y a le MAK qui est à Tizi Ouzou ولا à Béjaïa ولا Boumerdès. Le MAK a le droit d'exprimer ses idées, ses opinions, à partir du moment où il reste pacifique. حنايا سلميين، حنا ديمقراطيين، حتى حنا نحترموا le FIS, le MAK, le RCD, le FLN, le RND, TAJ, quel que soit le parti politique. اي حزب جزائري من حقه يدافع على افكار تاوعو، ولازم يخلوه يدير سياسة بالطريقة السلميه، بالطريقة الديمقراطية وبالطريقه قانونية. Et c'est pourquoi, comme vous le savez, moi, je suis un démocrate dans le sang. Dès lors qu'un parti politique ou une association est pacifique et respecte la constitution algérienne, ce parti politique ou ce mouvement politique a le droit de s'exprimer, a le droit d'organiser des réunions publiques et a le droit de faire la promotion de ses idées parmi la population algérienne. Voici la déclaration que j'ai à faire ici à partir de Tizi Ouzou. وبارك الله فيكم. الله يسلمكم. Voilà. واللي يبغي يعاوننا بنعملوا الاستمارات مرحبا به. Et vous avez jusqu'au 6 février pour faire votre carte de vote. Après, ce sera trop tard. Voilà ce que j'ai à vous dire et j'espère que je peux compter sur votre soutien, إن شاء الله. Voilà. Et pour les gens qui ne sont pas présents aujourd'hui, s'ils veulent vous donner leur استمارات, ils vont vous la ramener où? Alors, nous avons ici des correspondants. أرواح الممثل تاعنا، أرواح. وراه الممثلين تاعنا وراهم. Voilà. Sinon, il y a le kiosque en bas تاع عمي سعيد. Juste en bas, 100 متر من تحت à droite. كاين le kiosque تاع الطابا. تعرفوه؟ تاع عمي سعيد ربي يرحمه. Voilà. Il y a des كاين استمارات sur place. Donc ناس يروحوا à qui après? نجاوبك، يروحوا يجيبوا استمارات عند donc le kiosque تاع طابا تاع عمي سعيد، ومن بعد يليغاليزوهم هنايا في البلديه، ومن بعد يرجعوهم عند le kiosque تاع عمي سعيد، وحنا من بعد ندوهم ان شاء الله. C'est bon. Donc voilà, tous ceux qui veulent nous soutenir, ils peuvent aller au kiosque à tabac, 100 mètres à droite هنايا، 100 متر على اليمين، le kiosque تاع عمي سعيد, notamment ولادو سي رفيق وسي كريم. Ils vont récupérer les استمارات، يليغاليزوهم هنايا في البلديه، ومن بعد يرجعوا هذو الاستمارات au kiosque de عمي سعيد. Vous avez proposé une fois que vous êtes pour مترشح واحد تاع l'opposition. Est-ce que vous êtes prêt à faire alliance avec d'autres مترشحين Depuis يعطيك contre le pouvoir? شوف بال 2015 وانايا Par exemple, monsieur Guidi, est-ce que vous êtes prêt à faire alliance avec? Depuis 2015, je milite pour un candidat unique de l'opposition. على بالكم باللي لو كان رانا مزربعين ما نديروا فيها والو، لازم نديروا اليد في اليد. Donc من 2015. وتلاقيت مع كاع مسؤولين تاع المعارضة الجزائرية، قلت لهم باللي لازم نتحدوا ونتفاهموا على مترشح واحد. Je leur ai dit, il faut qu'on se mette d'accord sur un candidat unique de l'opposition pour affronter le candidat du système. Vous êtes pour cette option, non? Bien sûr, je suis pour un candidat unique. Vous voyez bien que les ils ont un candidat unique. C'est un cadre, mais c'est un candidat unique. على بالكم بها هذه. Et moi je suis un démocrate. انا النظام يدير واش يبغي، يديروا كادر ولا قط ولا فار ولا عصفور ولا يديروا واش يبغوا، c'est pas mon problème. انايا المشكل تاعي المعارضة، راني باغي باللي يكون مترشح واحد اللي يمثل المعارضة الجزائرية. يعطيك الصحة اخويا، بارك الله فيك. Voilà, ça fait plaisir، راكم تشوفوا بعينيكم. Voilà, ça c'est du concret. تيزي وزو. Voilà, الله يبارك يعطيكم الصحة. Et donc voilà, je suis prêt à discuter avec سي علي بن فليس، سي عبد الرزاق مقري، سي صوفيا جيلالي، سي محسن عبد الرزاق، tous les candidats de l'opposition. اتفضل. Moi, bah, je dis à tous les jeunes d'Algérie de faire leur devoir. Arrêtez de vous lamenter. Vous lamenter sans rien faire. Si vous ne faites rien, il n'y aura jamais de changement. Arrêtez de réclamer dans le vide. Faites votre devoir, on verra pour l'avenir. يعطيك الصحة، بارك الله فيك، ça fait plaisir. Voilà, شياتين راحوا، c'est bon ما بقاوش. C'est bon راحوا كاع الكاميرا راحوا. انا حسبت في تيزي وزو ما كاش شياتين، انا ما فهمت والو. ما في تيزي وزو كاين. هذوك تاع service، هذوك ماشي تاع الصح. Service. معليش معليش، انا ديمقراطي. شوف شوف voilà، يعطيك الصحة. شفتوا جيغورتا، شوفوا شوفوا جيغورتا c'est symbolique. يعطيك الصحة. Voilà جيغورتا، بارك الله فيك. الحاجة اللي عجبتني بزاف. اتفضل. الكثرة les jeunes اللي راهم معاك ماشي شيوخه. انا خاطري شيوخه. لا فلا فلا شيوخه نخلص لهم العمرة ان شاء الله. ان شاء الله. ويريحوا ويبعدونا ان شاء الله. الله يجيب الخير للبلاد. ان شاء الله. 62 هما يحكموا فينا. عينا منهم. ماذا بينا يصرا un changement، ماذا بينا البلاد تتسقم ان شاء الله. ان شاء الله. Quand même نشوفوا صحاب حراقه هذو اللي راهم يروحوا ويموتوا. يموتوا في البحر مساكن، c'est vrai, c'est malheureux, ça fait mal. Chômage ما كاش الخدمة، حنا les étudiants انا نخمموا منا l'avenir كيفاش ندير. ان شاء الله ديروا les conventions مع كل جامعه في الجزائر، مع في اوروبا وفي الامريكا ان شاء الله، باه كل واحد يقدر يدير une formation supplémentaire à l'étranger، باه يطلع لنا البلاد، باه يكون عنده كفاءات، باه يسقم لنا البلاد في كل المجالات، في الفلاحة، في السياحة، في الصناعة. Voilà l'objectif تاعنا. On veut que les étudiants algériens soient des étudiants qui ont une formation accélérée, une formation complémentaire grâce à des partenariats avec des universités étrangères. راكم تشوفوا بلي قلال الجامعات الجزائرية اللي عندهم اتفاقيات مع الجامعات في الخارج. Et c'est pour ça que المستوى تاع التعليم العالي هنا في الجزائر نقص par rapport à l'époque de بومدين. بومدين c'était un dictateur, mais quand même كان عندنا المستوى، في التعليم في الجزائر، ودوكا المستوى هبط كاع. Et ça c'est malheureux. Et on voit bien que par exemple شفت ولا لا؟ نعطيكم مثال، واحد طبيب جزائري يروح لفرنسا على بالكم يولي في المري، لازم يعاود عامين باه يكون عنده مستوى باه يولي طبيب. Donc on voit bien بلي le niveau تاع التعليم في الجزائر نقص بزاف. Et ça c'est triste par rapport à la qualité de la formation universitaire des étudiants algériens. مسيو نكاز، ولا بعيد كمل cinquième mandat كيفاش ندير؟ شهر بعيد، نقول لكم حاجة ولا لا؟ ماذا بينا ما يكملش cinquième mandat. شو نقول لكم ولا لا؟ شوف هذا الرئيس هو مازال حي سياسيا، بصح هو c'est fini دايما الله، فهمتوني ولا لا؟ 7 سنين. اجي نقول لك شوف، il est pas encore candidat. نقول لكم حاجة ولا لا؟ لو كان الشعب الجزائري يوقف كيما وقف في 91، ما كان لا cinquième mandat، لا sixième mandat، لا septième mandat. لازم انتوما هنايا في تيزي وزو، في بجاية، في بومرداس، في بويره، انتوما راكم القلب تاع الجزائر. الله يبارك، راه يبارك، ça fait plaisir. لو كان انتوما توقفوا تفوتوا وتبينوا قدام الشعب الجزائري كامل باللي ما كان لا cinquième mandat، لا sixième، لا septième، على بالكم كاع الولايات الاخرين يتبعوا. صح ولا كاع يتبعوا. اذا طلع فيك وهم شوف كيفاش؟ والله لا تبعوا. نقول لكم ولا لا؟ نعطيكم مثال. شوف هذيك خاطره في سمانه كنت في مستغانم، باش عارف كان شفتوا الفيديو تاع مستغانم. شكون اللي قال باللي في مستغانم ولا في وهران شبيبة توقف تبين روحها وتقول لهم لا العهده الخامسة؟ شكون اللي قال هكا؟ لا للعهده الخامسة. فهمتني ولا لا؟ هذه jamais صرات في الغرب، jamais صرات هذه. وسمعتوا بوذنكم باللي في مستغانم في وهران قال لهم on ne veut plus. On ne veut plus du système. نزيدو نسموها في الشرق. Voilà بصح لا تيجي ما سمعت والو ولا وين راكم؟ لا للهمجيه. هاتشينا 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 ولا الخمسة هاتشينا يا اويحيى ولا الخمسة تاعك. يحيى قبيلي. Service. توحشنا ببطايا والله توحشناها. ما ناكلوش يوغورت هذايا ولا لا؟ ما كاش قال لك ماشي كل يوم تاكلوا بطايا. ماشي obligé صح. Voilà شوفوا vraiment انا واش غادي نحس في الجزائر؟ غادي نحس باللي y a changement، كاين حاجة جديدة في كاع الولايات. شوف في مستغانم ولا في وهران ولا في شلف ولا في تيزي وزو ولا في خنشله ولا في غردايه ولا في تامراست ولا في عنابه ولا في قسنطينه ولا في دعابة ولا في غليزان. غليزان في 2014 الله يبارك يعطيك الصحة سي سعيد يعطيك الصحة ça fait plaisir. دروك légaliser ها ان شاء الله ها في البلدية. على بالكم في 2014 في غليزان فوطاو 95% على عبد العزيز بوتفليقه. راكم تسمعوا؟ En 2014 غليزان a voté 95% pour عبد العزيز بوتفليقه. انا كنت في غليزان السمانه اللي فاتت ما كان حتى واحد اللي كان مع عبد العزيز بوتفليقه. تبعتك oui. Donc ça veut dire باللي y a un changement، حاجة جديدة هذه. يعني ما يقدروش ان شاء الله يقولوا في 2019 باللي 95% فوطاو على عبد العزيز بوتفليقه parce que حتى واحد ما يديرش فيهم الثقة. رئيس المجلس الدستوري مات. الله يرحمه ربي يرحمه. على كل حال ما جابوش رئيس جديد تاع المجلس الدستوري في حالة ما جابوش ما يقبلوا ترشح تاع حتى واحد. صح عندك الحق صح عندك الحق بصح عبدنا القدام يسيبوه ما تخافش. شوف نقول لكم حاجة ولا لا؟ هما c'est des malins et ils sont très intelligents. ما تفهموا مليح il faut dire la vérité. C'est des mafieux mais ils sont intelligents, ils sont très intelligents. لو كان يشوفوا باللي الشعب راه واقف وراه باغي changement بالطريقة السلمية ديمقراطية قانونية وحضاريه نقولها لكم دوكا ما كان لا cinquième mandat لا sixième mandat. بصح لازم تبينوا روحكم، لازم ديروا اليد في اليد، لازم ما يكونش فرق بين تيجي وزو نعامه ولا غليزان ولا بالباقي. احنا جزائريين. بارك الله فيكم. ومن حق اي مواطن جزائري عنده افكار ماشي كيف كيف ما فيها والو. انا واحد يهضر لي FLN. اسمع نهضر معاك. اتفضل خويا. قلت لك هذه. يعطيك الصحة خويا. قلت لك هذه وكاع. بارك الله فيك. déposit ما عنديش la carte تاع ال vote. اخدمها حتى ل six. لا لا حتى عطاو déposit ها دور photocopie la carte d'identité لا رجيتو. بارك الله فيك. Oui. قلت له اعطيني numéro درك. Oui. قال لي حتى 3 jours 4 jours باش نعطيك numéro درك. لا. شو نقول لك حاجة؟ اصبر 3 4 jours معليش. معليش خويا. صافي هذه ما طيشهاش. لا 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 شو هذه كملتها ولا لا؟ معليش. صاي كملتها صاي. légalisé تها ولا لا؟ بقات برك التحتانيه هنايا numéro تاع la carte تحتانيه. Donc ما عنديش numéro تاع. شوف شادي شوف. اديها معاك. وين راهي تاعك؟ وين راهي تاعك؟ لا لا هي عندي راهي هنايا. شوف راهي عندك شو شادير؟ هذه كي légaliser ها من لها 3 ولا 4 jours. هنايا الى سعيد نتايا première انت يعطيك الصحة. carte de naissance numéro اسم باباك وكاع منا وهنايا numéro تاع واسمو تاع la carte vote قلت له ما عنديش. OK. قال لي déposer درك باش نجيب numéro قال لي درك لا لا حتى 3 jours. معليش شوف شادير من لها 3 4 jours كي يعطوك الرقم تاع الكارت تاع ال vote واش دير؟ هبط تحت ال kiosque à tabac تاع عمي سعيد. شوفوا هنايا 100 متر à droite هنايا kiosque à tabac تاع عمي سعيد واعطيها له وانا من بعد تجي نرفدها منها 15 يوم معليش. نقولوا كي يجي السيد هذه يديها. Voilà هو على بالو بها. كاين سي كريم وسي رفيق. OK le kiosque à tabac juste là 100 mètres à droite c'est bon الهبطه هنايا c'est bon معليش. صافي عندنا الطو هكذا. Oui شوفوا يعطيك الصحة سي رفيق بارك الله فيك merci beaucoup. تلبيح تفضل راكم تشوفوا بعينيكم ولا لا؟ حاجة سهلة تفضل خويا. انا عجبتني في واحد الحاجة. تفضل. حاجة اخرى après ربي يجي. ان شاء الله. La loi اللي دارت فرنسا contre مناقبات وكنت contre عليهم c'est le point fort كاع. Merci beaucoup. هذاك هو c'est le meilleur. يعطيك الصحة c'est le meilleur parce que السعودية اللي سمعت انا شفت فيديو امام في السعودية رجل هزم الدولة وما ادراك ما الدولة في فرنسا قالها خدوم ذاك نحاوه. يعطيك الصحة. La loi تاع اللي في فرنسا انت وحدك غلبتهم الله يبارك. يبارك فيك. على هذه tu mérites. Merci beaucoup يعطيك الصحة. Sans façon tu mérites. Merci beaucoup. Parce que aucun parti politique كما يقول كما دافع على la femme على مناقبات. على بالك ماشي في فرنسا برك مناقبات مرأة مسلمة. Voilà يعطيك الصحة. المرأة ربي يعاون. ابي شراوي يعطيك الصحة. على بالكم بلي في فرنسا في بلجيكا في سويسرا في المانيا في النمسا في الدنمارك في بلغاريا في ايطاليا راني وقفت مع المسلمة في كل اوروبا. باه يعني تدافع على حريتهم. انا الجوامع تاعنا يصلي، الجوامع تاعنا واحد ما هضر عليك على هذيك العفسة هذيك. معليش. les défend، لا، باش تشوف وراه الاسلام هنايا. يقول لك je suis musulman، ما يدافعوش على الله. يخافوا. واش لا يخافوا من ربي قبل ومن بعد يخافوا من هذوك، فهمت كيف؟ يخافوا من النظام قبل ما يخافوا من ربي هذا. انا نهضروا واش كاين. يعطيك normal، الصحة. c'est la logique. Et merci beaucoup. يعطيك الصحة. Ça fait plaisir. Merci beaucoup. C'est bon، هيا لا. كان correspondant تاعك انايا. الله يبارك. اي اعطيني الرقم تاعك، اي اعطيني الرقم تاعك. 0673 16. اجا معليش هدر، معليش هدر، عاود عاود، شوف قولها بالعربيه، بالامازيغيه وبالفرنساويه، تفضل. 0673 16 98 15، 0 673 16 98 15. اللي يحب يعني يعمر الاستمارات هاني هنا. يتصل بك. يتصل وكي بيا. سباك الله؟ نبيل، نبيل. Voilà، سي نبيل راه معاكم، اللي يحوس استمارات واش بالرقم يقدر يتصل بك؟ 0673 16 98 15. انت اللي راك ت récupérer هم؟ انا اللي راني ن récupérer. Voilà، هيا زيد، عاود زيد. 0 0 6 6 7 73 0 0 673 16 98 15. وبالقبيليه؟ 06. على ما كاش المعبر بالقبيليه ولا كيف اللغة الرسمية ما كاش؟ حتى كي يقولها بالقبيليه ما كاش اللي يفهمها. كيما بدينا نقراوها مسي. Oui, je sais, je sais، على بالي، على بالي، على بالي، je sais, c'est normal. دوكا دوكا، حبه حبه، ان شاء الله. ان شاء الله، ان شاء الله. Bon، 0673 16 98 15. شوفوا سي محمد يا ايه سعيد علي، انت في بالي ولد عمك ضرب لي انت. ها شوفوا شوفوا سعيد علي، الله يسترك، merci beaucoup. ايه الله يحفظك، الله يحفظك سي محمد. Alors, programme في الصفحات الرسميه، il est déjà en ligne sur la page officielle. حنايا شوفوا البرنامج تاعنا مبني على دولة القانون. لو كان ما كاش دولة القانون في بلادنا رانا نعيو في رواحنا. Ce qui veut dire démocratie, ça veut dire aussi laïque. ماشي laïque، neutralité. حنا ماناش في فرنسا هنايا، اي واحد يدير واش يبغي، بصح لازم يحترم القانون، هذا مكان. Je suis pour la neutralité de l'État. اه les hommes نتايا les hommes. شوف بارك الله فيك، يعطيك الصحة، حلها مليح، حلها مليح باش نشوفوا. Voilà، حلها مليح، معليش. Voilà، ها هنا ال concret، راكم تشوفوا ال concret مع سي فريد ولا لا؟ يعطيك الصحة، merci beaucoup. شوف juste une petite précision. Voilà، تحية شبيبة الجزائرية وتحية يحيى تيزي وزو. على بالناش بلا طولك l'agrément حنايا. Alors, je suis un candidat à la candidature officielle. Ça veut dire quoi؟ Ça veut dire بلي من حقي نروح في 48 ولاية باه نلم استمارات وما كان حتى واحد يهضر معاكم. Personne va parler avec vous. هاكم تشوفوا ما كان لا بوليس لا جدارميه لا اب لا والو. الحمد لله. يعني je suis autorisé à circuler. الله يبارك، هذا هو المستقبل. شوف، je suis autorisé à aller في 1541 بلديه بلا ما اي واحد يهضر معايا ولا يهضر معاكم. Voilà، y a aucun problème. يا رشيد. Voilà. نتمنى تولي رئيس ان شاء الله. ان شاء الله معاكم ان شاء الله، ان شاء الله بكم ومعاكم ان شاء الله، يعطيكم الصحة. Est-ce que vous pensez qu'ils peuvent lâcher le pouvoir هذا la mafia هذو؟ Alors. Est-ce que vous pensez qu'il y aura des élections libres؟ ما تقوليش بلا مزيتو. لا لا خلي. On est géré par une mafia. Oui. Ils peuvent tuer le peuple algérien complètement. C'est vrai. Vous pensez يخلوك تجوز باش تحاسبهم؟ لا، ما نحاسبهمش انايا. Optimiste. اسمح لي. لا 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 لا، اسمح لي. تفضل. On sait comment ça marche l'Algérie. On est gouverné par des corrompus, mais ça. Ils sont illégitimes. Ils ne représentent pas le peuple. هكذا. C'est vrai. Il y a plus de 1000 milliards. Quand on dit 1000 milliards multiplié par 2 ولا par 3. Il y a des mines d'or في الصحراء qui sont squattées تاعهم وحدهم. Est-ce que vous pensez qu'il va y avoir des élections libres, indépendantes, au sens propre du mot؟ Moi, on est optimiste parce qu'on vit. Tant qu'il y a la vie, on essaye, il y a de l'espoir. Tout à Mais fait. ça m'étonnerait qu'ils vont lâcher le pouvoir. Je peux vous répondre؟ قادرين قادرين، دوك نتايا راك ciblé. معليش، وراه problème؟ Ciblé. وين راه ال problème؟ هما دوكا يقول لك ال cinquième mandat. Comment voulez-vous؟ الرئيس خوه ما رحموش، هكذا ما رحموش خوه، c'est lui qui dirige l'Algérie، كاع على بالنا بها، qu'on le veuille ou pas. Il n'est pas tout seul. ايه، il n'est pas tout seul. C'est une mafia. واحد، oui, c'est une mafia، واحد. Organisée. واحد واحد. يعطيك الصحة. واحد il dirige tout un pays. Comment voulez-vous يرحموا شعب؟ انا شوية optimiste شوية. شوية. 1 sur 1000 peut-être. فيها بركة هذيك 1 pour 1000. Moi, je suis de tout cœur avec vous. Parce que الغديري هذاك يقول لك c'était un général, il était du système. Personnellement, hein, c'est un avis personnel. Hein. Il était et je respecte votre avis. Il était du système يقول لك زعما le changement. Le changement, quelqu'un du système. Ça m'étonne. Donc, mais ça m'étonnerait qu'il va y avoir des élections libres et indépendantes en sens propre. Je peux répondre ou pas? Est-ce que تقدر تجاوب؟ Ben oui. شوف انا la référence تاعنا في التاريخ الجزائري 91. En 1991, il y a eu des élections libres et indépendantes. وعلى بالكم علاش؟ Attention, oui. Pourquoi? Parce que le parti, le FIS, qu'on soit d'accord ou pas d'accord, hein, d'accord ou pas d'accord, كان عنده الشعب معاه. Il avait le peuple avec lui. Et le peuple a surveillé les 60 000 bureaux de vote. Et quand le peuple il surveille les bureaux de vote, il n'y a pas de trafic des élections. Et, voilà, et vous savez quand est-ce qu'il y a du trafic des élections? C'est quand le peuple reste à la maison. كي الشعب يقعد في الدار هنا يصرى التزوير. بصح كي الشعب يحمي الصندوق ما كاش تزوير. هذه حاجة الأولى. Deuxième. Après les statistiques عندهم. Attends, j'ai pas fini, j'ai pas fini. Donc عندنا ال live، عندنا فيسبوك، عندنا les vidéos، والله ما يصرى لا تزوير لا والو. هذه النقطة الأولى. إن شاء الله، النقطة الزوجة، النقطة الزوجة. Est-ce qu'ils vont nous laisser prendre le pouvoir? Et je vais vous répondre. Je ne vais pas faire l'erreur du président Mohamed Boudiaf ربي يرحمه. هو كي جا en janvier 1992 قال لهم باللي نحاسبهم. ماشي son ami par le système. تعرف علاه؟ بغا يحاسبهم، بغا يحاسبهم. Moi j'ai يعطيك صحة. الله يسهل. يا الله يتفاهموا مع ربي سبحانه. Je vais يعطيك صحة. Voilà, moi je ne vais pas, je ne vais يا يعطيك الصحة سي بوعلام، بارك الله فيك سي بوعلام، يعطيك الصحة. Eh, on félicite بوعلام، يعطيك الصحة. Merci beaucoup, ça fait plaisir, ça fait plaisir، يعطيك الصحة. Alors je vais répondre. Je ne vais pas poursuivre en justice la mafia algérienne qui a volé 1000 milliards de dollars. الله يسمح. الله يسهل. ان شاء الله يخلونا نخدموا بلادنا ان شاء الله ونبنوا على جديد، ونبنوا على جديد. Et croyez-moi, bien sûr, ان شاء الله, et croyez-moi, ils vont nous laisser gagner les élections لو كان الشعب يفوتي علينا ان شاء الله باه يكون تغيير سلمي، تغيير قانوني، تغيير ديمقراطي في الجزائر. Et c'est la leçon de l'histoire. C'est parce qu'il faut toujours tirer les leçons de l'histoire. Et quand on tire les leçons de l'histoire, ça nous évite de renouveler les mêmes erreurs. Je ne ferai pas l'erreur de Mohamed Boudiaf et je ne ferai pas perdre 40 ans à la jeunesse algérienne اللي راهي تموت اليوم في البحر. ربي يرحمها. البيرو هنايا البيرو تاعك. Alors dès que nous serons candidats officiels, إن شاء الله, nous ouvrirons un bureau partout en Algérie. Enfin, pour l'instant, رانا نلموا في الاستمارات امام البلديات parce que على بالكم لازم légaliser الاستمارات. واحد لو كان يديروا بيرو وواحد من بعد يدخل دارو ما يروحش البلدية ما ربحنا والو. Donc لازم ديما نعطوا موعد امام البلديات باه الشعب يعطينا الصوت تاعو باه نقدموا الملف في المجلس الدستوري. Donc pour l'instant رانا برا امام البلديات. Donc c'est pour يبارك فيكم. Donc c'est la raison pour laquelle j'ai besoin du soutien de toute la jeunesse d'Algérie pour rassembler 60 000 signatures, إن شاء الله. Vous avez de la force quand même, hein. Vous savez pourquoi? Oui. La majorité des gens, s'ils étaient à votre place. أنا لو كان كنت في بلاصة كاني في les Bahamas. الله يبارك. Plein soleil. والله العظيم. Parce que le peuple هذا تاعنا غير اللي ما يستاهلش. La Kabylie, elle a tout le temps ما شاء الله. Été en tête. Oui, au cœur de la résistance. 63, 70, 80. Et on dit, Massinissa, je اسمح لي اسمح لي. Voilà. Mais je vous parle des autres régions. أنا je pense qu'ils sont endoctrinés ولا ils sont sous anesthésie générale. C'est vrai. والله العظيم. Parce que ils vivent dans la misère. احنا plus ou moins. Sachant que Tizi Ouzou n'a pas de zone industrielle. بجاية فيها بصح تيزي وزو ناقصه. ما عندنا والو. C'est grâce peut-être aux immigrés شويه، les gens تاعنا يروحوا مساكن غادي يجروا يروحوا شوية الحمد لله. اللي رايحة كما شوية. Mais je parle des autres régions qui vivent من تحت كاع ما كان والو، يقول لك العهده الخامسة ويقول لك. نقدر نجاوبك يعني؟ نقدر نجاوبك ولا لا؟ ايه ما تزعفوش، ما تزعفوش. ما. ونصوركم مليح bien comme il faut. بصح ما تزعفوا ما والو ها. ما تزعفوا ما والو ها. Vous allez pas, parce que غادي واحد راكم تشوفوا بعينيكم. سامحوا لي بصح الشبيبه تاع مستغانم غلبتكم. Est-ce que شفتوا la vidéo ولا لا؟ اجا اجا اجا. ولا كاينه شميشه هذاك. شوف زيد حاجه مالك كلمه. شوفوا انايا كي كنت في مستغانم وشفت ما شاء الله، اجا شوف اجا oui اجا شوف، وكي شفت الشباب تاع مستغانم ما شاء الله عبروا كاع هذيك البلاصه هذيك تاع البلديه وقالوا لا العهده الخامسه ولا البوتفليقه. على بالكم انا تيقرت شويه. J'ai dit لا لا, attendez, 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 je finis, je finis, je finis. Ça veut dire باللي y a un changement. ما راكمش وحدكم دوكا. La Kabylie n'est plus toute seule. La Kabylie n'est plus toute seule. Vous étiez en avance. ويعطيكم الصحة وبارك الله فيكم. Maintenant, le souffle du changement a touché l'ouest algérien. مستغانم، وهران، غليزان راهم pour un changement. هذه حاجة مليحة ويعطيكم الصحة انتوما اللي كنتوا الولا. Et ça fait plaisir. Bah oui. Il était une fois, le 14 juin. On est là. On est là. Comment? راه هنايا. هيا الاستمارات، عطوا الاستمارات، هيا هيا وراهم الاستمارات. Je donne juste, voilà. هيا عطوا الاستمارات لنا، قسم لهم كاع، قسم لهم كاع. Voilà. شوفوا eh, même chez nous on a des yeux bleus, il y a pas que chez vous, attention hein. راكم تشوفوا ولا لا؟ لا لا باه تفهموا مليح يا ولاد الجزائر. Regardez, regardez, 02 ها 02 كيف كيف. Il n'y a pas de différence entre 15 et 02. الاصل كيف كيف، الاصل كيف كيف، قبيلي ولا عربي كيف كيف. صحة. Voilà, bon, comme vous savez, ma maman ربي يرحمها, elle était Semda à Béjaïa. Donc, du côté de la maman, je suis kabyle. Du côté du papa, je suis arabe. بصح في راسي راني شاوي. On est tous algériens. يعطيكم الصحة. شوف, le bon Dieu a créé la terre sans frontières. Et il a créé Adam et Ève. باش نفهموا. Maintenant qu'on soit arabe, كاع خوا عند ربي. Bien sûr. Non, non, on est tous nés musulmans. On est tous nés musulmans. Et amazigh. Et amazigh, non. الحمد لله. On est tous nés musulmans. L'être humain qui يزيد musulman, monsieur le gars. Soumis à Dieu. Oui, on est tous nés musulmans. Maintenant, les gens, ils ont un petit peu fait des frontières. ربي خلق الدنيا واسعة. صح. Le bon Dieu n'a pas créé de frontières. ما كاش الحدود. ما كاش الحدود. C'est هذو اللي حاكمين la mafia هذو, ils veulent la division totale. Ils veulent la division totale. صح عليك. تعرفوا واش قلت لهم؟ انا ما تقدروش يعني تقسموني على زوج، كيف ديروا معايا؟ Par exemple, là c'est comme le MAK tout à l'heure. Moi j'ai dit, le MAK il a le droit d'exprimer ses opinions. Il est libre. Monsieur Nicolas, le président. إن شاء الله معكم. Bien sûr, on laisse le passage. Avec grand plaisir. Avec grand plaisir. Avec grand plaisir. Allons-y, allons-y, allons-y. بسم الله. Alors monsieur, تفضل تفضل. معليش معليش، تفضل تفضل. بغيت ن répondi لك كي قلت لي في مستغانم غلبوكم. Oui. وانا واش بغيت نقول لك، 14 جوان 2014 لو كان وقفوا كامل معنا كي درنا 2001. 2004. 2001 2001 14 جوان 2001. 14 جوان 2001، 14 جوان 2001. لو معليش معليش معليش. تما طاحت فرصه، ياك تما طاحت فرصه باش يكون changement. هكا نحط. C'est gentil. لو كانوا وقفوا معنا. C'est vrai, je suis d'accord. ان شاء الله 18 افريل هذه يكون changement. ان شاء الله معاكم وبكم ان شاء الله. ها شوفوا شوفوا التاريخ، شوفوا التاريخ، يعطيك الصحة. شوفوا تيزي اوزو، voilà, ça fait plaisir، يعطيك الصحة. Mais اسمح لي، اسمح لي كاين point. تفضل. Mais انا je suis pour une chose, n'importe quel candidat. Tout à fait. Sauf هذا. Mais s'il faut soutenir un autre candidat باش ما يعقبوش الخمجه تاعهم، je préfère. Je partage votre avis. Je suis d'accord avec vous. كلش غير هذا، كلش غير هذا، هذا ما كان. يعطيك الصحة. Merci beaucoup. سي طارق تامر، يعطيكم الصحة. Un président qui défend le peuple. يعطيك الصحة. Par exemple, comme Chérif Mellal, comment il défend la JSK. Un président qui nous défend. واللي يمثل الشعب الجزائري في الوسط الوطن وفي الخارج ان شاء الله. Oui تفضل. الله يبارك. Jamais voté, jamais خممت la carte de vote, jamais, mais ذيك التاقة تخدم. يعطيك الصحة. Merci beaucoup, merci beaucoup. يعطيك الصحة. عندك كارطه تاع ال vote ولا لا؟ الخطرة هذه نديرها. يعطيك الصحة، avant le 6، avant le 6. voter عليك، y a pas de problème. Voilà، يعطيك الصحة، وممثل تاعنا راه هنايا، il est devant vous، le correspondant تاعنا. Y a aucun problème. Voilà، يعطيكم الصحة، زيد عاود التليفون، زيد عاود التليفون تاعك، زيد. 0673 16 98 15 نبيل امين. Voilà، وبالعربيه دوكا والامازيغيه؟ صفر، امازيغيه ما كاش، 0673 16 98 15. يعطيك الصحة. Oui. صحيتو، merci beaucoup. سي رشيد. Alors, on a fait de l'encombrement في البلدية اليوم ولا كيفاه؟ Vous êtes très populaire ici à Tizi Ça fait plaisir. Enfin, والله merci. والله je suis touché. Vous suis. J'en suis. Ça me touche beaucoup. يعطيكم الصحة. Oui, bien sûr, avec grand plaisir. Voilà. En tout cas, dites-vous bien, la Kabylie n'est plus toute seule. إن شاء الله. هذه بكري هذه. Donc الحمد لله كي شفتوا مستغانم وهران وغليزان ما راكمش وحدكم دوكا، الحمد لله. الناس فاقوا et grâce à vous. C'est grâce à vous. S'il vous plaît. تفضل. Avec plaisir. Bien sûr. Allons-y. راك فيديو يا Voilà، يعطيكم الصحة. مسيو نكاز. تفضل. J'ai vu les politiciens الاخرين تاع الاحزاب السياسية Oui. وكلش. J'ai remarqué que l'avantage تاعك هو اننا نشوفك دائما في الميدان. Ah, toujours depuis 2013 راكم تشوفوني كل يوم. البارح في بليده، تيفازا، من بعد حفلات عدنان ملاح، لو البارح في فرنسا. راك à jour انتيا، راك à jour. انا نتبعوك، انا. الله يستركم، الله يستركم. Non، لازم il faut changement. بركنا بالصالونات، les hôtels، ça suffit بزاف. هما راهم قاعدين في Alger Centre، ما على بالهمش كاع في ال chauffage، les chauffeurs، protocole. انا بروتوكول تاعي انتوما الشعب الجزائري. Voilà، شفتوا ولا لا؟ Moi je suis quelqu'un de terrain، انا خاطيني هذو المشاكل. Voilà، les jeunes، انا les jeunes، انايا انا الشيوخه نخلص لهم العمرة ويقيلوا لنا ان شاء الله. الا ديتها بكم ان شاء الله. ان شاء الله تبقى هكذا. Bien sûr، انا هذه العقلية تاعي هذه، c'est ma méthode هذه، ça c'est ma méthode، c'est le terrain. انا على بالكم ولد الدوار، انايا انا لا غالب والدي ما قراو ما والو، mes parents n'ont pas été à l'école, vous savez, ils ont, voilà, mais ils nous ont appris les valeurs, les valeurs. تفضل خويا. عندك des compétences باش تجيري البلاد وقال؟ Alors vous savez، انا قريت الفلسفة والتاريخ في جامعه سوربون وخد، يبارك فيكم، وخدمتي انترنت والعقار، يعني moi je suis un promoteur immobilier en Europe et aux États-Unis. يعطيك الصحة، mais j'espère مانيش مهبول كيما. لا لا لا. شوفوا شوفوا، الله يبارك، voilà جيبا ما شاء الله. شوفوا les hommes، ça fait plaisir quand je vois un prénom amazigh tamponné تيزي وزو. يعطيكم الصحة، ça fait plaisir، بارك الله فيكم. Donc moi, mon domaine, c'est l'économie. يعطيك الصحة خويا، merci beaucoup. Mon domaine, c'est l'économie. والجزائر اليوم خاصها الاقتصاد، ما عندناش الاقتصاد، ما عندنا تاكلين. الاقتصاد برك، ما كان والو. بصح الاقتصاد هو la base، واحد اللي ما عندوش خدمة ما يقدرش يكون عنده مستقبل، il peut pas avoir d'avenir, il y a pas d'avenir, il faut un travail. Et le travail, c'est quoi؟ C'est les entreprises, c'est les investissements, c'est un cadre légal qui protège les investissements, qui protège l'employé, voilà, et c'est ça qui manque à l'Algérie. Voilà, et c'est ça qu'on va apporter ensemble à l'Algérie. Un cadre légal qui garantit les droits du travailleur et un cadre légal qui garantit les droits des investisseurs. باه يكون استثمار في الجزائر pour qu'il y ait des investissements en Algérie. ما حقركش هنايا. ولا. Voilà. الحمد لله. اسمح لي، هكذا بشويت، هكذا بشويت، هكذا la Kabylie هذاك بزاف. الحمد لله، vive la Kabylie, vive l'Algérie. Il n'y a aucun problème. Oui. Elle est avec grand plaisir. وهذاك مسكين الشيال قال لك jamais جيت تيجي، قلت له ما تعرفش تاريخ. ما يعرفش. يا تاعهم هذا. Eh oui, je sais. هذه خاطره كيما كنت جاي تيجي وزو حبسونا وخطفوني في بودواو. Parce que j'allais venir déjeuner à Tizi Ouzou. Et ils voulaient pas. Ils voulaient pas que je vienne à Tizi Ouzou. Ah, je sais. Exactement. C'est ça. راك bien تايا le 6 mai. اه في بالي تديرس انتيا. Merci beaucoup. Non, depuis tout va bien. Après, on a rencontré le général Habel. Et en direct, il a pris son téléphone et il a dit: maintenant, vous laissez tranquille Rachid Nekkaz. Et depuis cette date-là, je circule librement en Algérie. Sauf, et ça va bien. Bien, tranquille. الحمد لله, ça fait plaisir. Et sauf كي صارت القضية تاع عياشي ربي يرحمه. Ils m'ont interdit d'arriver à Msila. Et la gendarmerie, elle a reçu تعليمات باه ما يخلونيش انا نروح. قلت لهم OK، ما تخلونيش انايا، خلوا الشركة الي برتون باه تروح وباه تخرجوا بالبير. يا والله ما بغاو، والله ما بغاو. Pourtant قضية انسانيه ماشي قضية سياسيه. Normalement la police algérienne. Oui. La gendarmerie. C'est le علاش تعزيزات امنيه؟ علاش؟ Normalement الاتحاديه انسانيه ما فيهاش تعزيزات امنيه. بارك الله فيك، يعطيك الصحه. ما فهمتش انا، ما فهمتش. مع الشرب. يعطيك الصحه. واحد يجي يقدم اعانه يقول له ولي. هذا هو المشكل، كارثه والله لا كارثه. جيبوا لنا الاف تاع رجال الامن، الجندرميه، la police، BNPJ. هما جاو تعليمات من الفوق على بالك. ممنوع تروح، علاش؟ هذه قضيه انسانيه. قلت لهم 12 قالوا لي ولا لا مساكن يا والله commandant. علاش نديروا معارضه سياسيه ثم ولا نديروا politique ولا؟ يعطيك الصحه. انسان هو طايح داخل البير، رحنا يقدر يعاون. خرجوا، يعطيك الصحه. اللي ما يقدرش يوقف ثم. بارك الله فيك، بارك الله. واللي يرجع ما كاش. بس نقول لكم ولا لا، مسكين مساكين جدرميه ما شاء الله، احترمونا، جابوا لنا القهوه، jus et cetera، حشموا، قال لك سمح لنا برك، لا غالب تاع اللي ما جاو من الفوق ما نقدروش نخلوك توصل لهذيك البلاصه. Avec beaucoup de respect. هنا تشوفوا بلي المشكل ماشي مؤسسه امنيه ولا ماشي مؤسسه عسكريه ولا ماشي مؤسسه دبلوماسيه، المشكل الفوق. يعطيك صحة، يعطيك صحة. Voilà le problème. ماشي القاموس. يعطيك صحة. 4 jours ما جاش، علاش؟ 4 ايام ما جاش. Parce que ما يحترموش الشعب، ils ne respectent pas. السيد في البير عيط له جبدني، جبدوني يعني نموت. الوالي 4 jours ما سمعش. كنت خدام، كنت لاهي. ولا ماشي عبدو، c'est pas l'Algérien اللي كان تحت. Il est là le problème. Et c'est ça qui est triste. Inch'Allah, on va changer tout ça. C'est bon. اسمح لي، avec tout le respect. On y va. Avec tout le respect. Oui, monsieur. روح معايا دقيقة، روح. لا لا، j'y vais, j'y vais, j'y vais. يا رشيد. خويا لا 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 لا. لا لا، avec tout le respect. حوار مفتوح. لا لا، حوار في la cour، ماشي تاع القلب تاع les services. خويا زيد. كاين ناس اللي تخدم شويه. انا خلينا كاع البلاصه هنا. شوف شوف شوف، ها شوف شوف، بالاقل بالاقل قولي بالاقل. Avec tout le respect، روح، هاني معاك بالعقل، اسمح لي، قدرك عالي، قلت لك راك بقدرك. شوف la cour اخويا قدها قدها. Cher monsieur، cher monsieur، يعطيك الصحة، بارك الله. يا ودي خاطيني ال politique، انا نهضر معاك. قال لك بالقدر يا شكون اللي قال لك كاين politique؟ الشعب مسكين مسكين ضعيف، او يدخل يخدم شغله ويروح. خويا زيد. هذا ما كان. خويا زيد، انا ما تخليش نجاوبك ولا كيف؟ انا ما تخلي ايه درهمك، واش من درهمك هذا؟ دخلتك دخلتك ما فيها والو. شوف شوف واش راك تقول، vous avez raison. Vous avez raison. بالعقل بالعقل بالعقل. خلي برك الله الشيخ المعلم، خليك. قولوا بالعقل، قولوا بالعقل. ايه، هاتوا له قهوه، هاتوا له قهوه. Oui, vous avez raison. Vous avez raison. يا رشيد. هيا بسم الله، هيا روح. رشيد، كان حاجه حبيت نقولها. داخل مرحبا بك. يعطيك الصحة، يعطيك الصحة. من داخل ماشي، لا لا، مرحبا بك، هذه تاع الشعب. لا لا. تاعنا ماشي تاعكم. الشعب ولا شعبي، جبنا الشعب ولا شعبي. بالعقل بالعقل بالعقل، tout va bien، tout va bien. خدام ولا شعبي. Maintenant on va ازاز كاع، ما تعبروش راسكم. اسمع البكس. Normal normal normal، شفافية. الخوا، donc s'il vous plaît، s'il vous plaît، اللي ما خدمش كارطه تاع ال vote عندكم حتى le 6 فيفري ان شاء الله، واللي بغى يعاودنا عاودنا الممثل تاعنا. Et sinon y a le kiosque à tabac تاع عمي سعيد à 100 mètres à droite، كاين الاستمارات، عبروهم، légalisez هم ورجعوهم هذيك البلاصه ان شاء الله. واحد دوكا militaire. Oui. قال لك الوكاله يديروها لهم 3 ايام، 4 ايام مور ال vote. معليش، c'est pas grave، on a le temps، عندنا الوقت، c'est bon، عندنا حتى مشكل. هيا عاود التليفون تاعك. نعاود، 0673 16 98 15. وكي سماك الله؟ نبيل امين. يعطيك الصحة. Voilà voilà، شوفوا les hommes، ها شوفوا، الله يبارك، ça fait plaisir. Voilà جوكورتا جوكورتا، les hommes يا اركاز يا الله يستركم. ايه، merci تيجي وزو طيب، ما تقلق ما والو، ما تقلق ما والو. Ah, enfin une femme. Enfin une femme, الله يبارك. أزول فلام، أزول فلام. زول لا سليمان ون، مرحبا يسون. هذا يابو الفوطوس، هذا مربوح غادي زياد زيكلين ولا ونني غيس ديالنا كني، خاطر ما كانت مقول كان تمقول كان هكا اخلا غاد نتمنطر ذاك تا خمسة وتسعة غارة. ان شاء الله، ان شاء الله. ايه، نبغى تافات. على بالي، على بالي. نبغى الا قد ولي اللاعبه يعني شي حوايج، شي حوايج اللاعبه ما تدني ساري دريم كان كزياد تقم لك لنا يروح نوالي. ان شاء الله. على بالك باللي كاع في البلاد قبائل y a beaucoup في الجبال، ما كاش الضوء، ما كاش le gaz de ville، ما كاش transport. Même ما كاش. Même la conscience ديال العباد ولا pas conscience ولاش ونيسان يتشا غير يجمع ويا غادي نقيم صافي الليل مش يخدم. اي اللي هنا ثنا غير كل متاع نخدم نغي لا ان نعيش mais لا تبقى chaque fois اتراجعوا ال vote ادخل من ال vote باش كدلي لا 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 كل يوم لازم نعاودوا الشعب الجزائري partout. نخدم tous les jours نخدم نسفوطي نتنادي كلش mais rien fait. فهمتك. ان شاء الله يكون التغيير ان شاء الله في الجزائر. Voilà, avec grand plaisir. كل واحد يكون عنده الضوء الغاز transport ان شاء الله. C'est bon, c'est bon, ما تعبش راسك, c'est bon. هيا السلام عليكم وتهلا في روحكم، نهاركم مبروك. الحاج الله يفتح عليك ان شاء الله. صحيتو, merci beaucoup. امريكا كان ازازكا ازازكا ان شاء الله ازازكا. Rachid président, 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 voilà Tizi Ouzou. Rachid président, Rachid président, Rachid président, Rachid président, Rachid. Voilà, ça fait plaisir, يعطيكم الصحة. Merci beaucoup. Je peux dire quelque chose. اتفضل. شوف. شوف. متطلبات الحياة انعدام ما كاين والو. رشيد المعيسي. ولا حبيت تجي دركا تشوفوا. شوف دوكا راهم يستناو فيا ازازكا, mais la prochaine fois ان شاء الله quand on va valider. ازازكا سوا سوا. شوف parce que الوقت من بعد كان صندوق اكثر. عندك 20 minutes. شوف hier j'ai loupé chercher le Tipaza parce que ال programme ما قدرتش عليه. Mais la prochaine fois avec plaisir ان شاء الله. على بالكم بلي نرجع عليا. ما تجيش مادام تروح. Attention رانا قدام جماعه هنايا، ما تزيدش تقول بلي ما جيش. شفتي واش راه يقول ولا لا؟ ايه دار لي كيما الاخرين هذا. شوف بربي ان شاء الله ولا لا جيت. وعود بزاف. Oui. ارواح حبيت تجي تشوف. شوف promis. لا لا خويا زيد قلت لك والله تعرف شو كلمة الله ولا لا؟ ما سقسيتنيش وين جاي البلاصه. قلت لك نرجع، قلت لك نرجع واتصلوا بك. نخدموك la Kabylie. Je viens avec vous, avec grand plaisir قلت لك. OK؟ معليش معليش. وراه سي نبيل، وراه ابو باسل تاعنا، وراه. سي نبيل وراك يا سي نبيل. سي نبيل اقبض التليفون تاعو s'il te plaît. La prochaine fois ان شاء الله ونروحوا وين قالنا. C'est bon؟ اقبض التليفون تاعو s'il te plaît. Voilà, c'est bon؟ وشوفوها بعينيكم. قال لي بلي ما نروحش. تشوفوا الوعد. يعطيك الصحة. Parce que وعدوني من قبل. C'est bon والله لا جيت وكلمة الله تعرفوا بلي ما نلعبش. La بلاصه ديالنا كاين لهم كان. بصح سميتهم نروحوا OK؟ هيا روح بسم الله هيا. 5 minutes là. C'est bon, c'est bon. Allons-y, allons-y, avec grand plaisir. Voilà, ça fait plaisir. بس عملوا لنا الاستمارات. Obligé. استمارات. قال لك هذه ان شاء الله تديها. معاكم. Oui وكا ما ديتهاش. Oui. اشتري كاش جزيره دينا نعيشوا ثما وتولي الرئيس تاعنا. ولا حتى يديروك الرئيس ان شاء الله. ويدي حول الله، الله يسترك. Merci beaucoup. C'est gentil. يعطيكم الصحة. Voilà. Doucement, prenez votre temps, prenez votre temps. Ah, les gars, les bouteilles. اسمح لي. Non, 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 prenez votre temps. رشيد. شوف. Voilà, رشيد. Voilà, هيا la place 5 minutes. رشيد وحدك انا. Mais tout de suite. ايوا ايوا الحوله. Allons-y. Voilà. ان شاء الله. وريها لي، وريها بيا، وريها بيا، وريها بيا. شوفوا شوفوا يا ودي يعطيك الصحة. ها رانا في ال concret. شوفوا سي رابح. ايوا ها راكم تشوفوا ولا لا؟ سي رابح يعطيك الصحة. برافو سي رابح. Président. الله يستركم. كاس ديري فوطو معاه. يعطيكم الصحة. Merci beaucoup. 3 2 1 سيفا. الله يستركم. هيا allons-y, la place est rapide ان شاء الله. Ça va شويه بخير؟ الحمد لله الله يهديك. Oui خويا. هذاك اللي demandé راه يديك ديك الواد كان واحد 200 personnes حبوا يفوتيو عليه. Oui, قلت لك la prochaine fois نرجع, c'est pour ça رفدت ال numéro تاعو. C'est bon ان شاء الله. الله يستركم. Je viens. ايه شو شو لازم oui, one second please. لازم نعطي لهم استمارات، نعطيهم استمارات. I have to speak English in order to. No problem, with pleasure. No, don't, without a camera. Okay. No. La caméra تسنى بزاف. Look, look. Yeah, okay. Look, look. I wanted to meet you somewhere in Paris, London, or you came to Tizi Ouzou. I'm very proud طيب كيد to meet you. I am very pleased to meet you. Okay? That's why. I am going to vote for you. Thanks a lot. I am very pleased with your speeches. I am convinced that you are going to win. Maybe. Maybe with you. Yeah, of course. With all the young people. Okay, you are going to make it. I hope you're going to make it. Okay? Inshallah. Thank you for your confidence. Yeah. Okay, now I would like to take a picture with you. With pleasure. Yeah. راكم international ما شاء الله لا في تيجي. الله يبارك. لك التوفيق ان شاء الله. امين ان شاء الله. ان شاء الله. اروح. Thanks a lot. وانت ما نرقى. مسيو نكاز عندي كلمه برك. السلام عليكم. تفضل. عليكم السلام. أزول فلاك. ولكن كاين slogan que vous dites à chaque fois, vous dites ما نحاسبوهمش. نعم. انا en tant que مواطن جزائري الكلمه هذه ما نتفقش معها. نحترمك. نعم كل واحد عنده راي. يعطيك الصحه. 91 الفيس فوطاو عليه الجزائريين كلهم. صح. مليح بدوني. صح. لانه son slogan هو نحاسبوهم. يا ترى واحد كيما اويحيى اللي يسب الشعب مباشره ويقول ان جوع كلبك يجي موراك ما تحاسبوش هذا؟ هو sincère. Je vais vous répondre. نعم. انا كمواطن نبغي نحاسبهم كمواطن parce que راني كيما انتوما. Votre programme. لا قلت لك كمواطن نبغي نحاسبهم، بصح كاين راجل سياسي لازم يكون عندي نظره شويه بعيده، لازم نخمم على les intérêts تاع 40 مليون جزائريين و les intérêts تاع الجزائر كامله، يعني ما نقدرش يعني نفكر كيما مواطن بسيط، لازم نشوف بعيد. وحنايا رانا باغيين باللي الشبيبه تاعنا ما تموتش في البحر، رانا باغيين نبنوا، رانا باغيين ان شاء الله نبنوا المستقبل الشبيبه الجزائريه. على هذا الشيء لازم نقولوا اللي فات مات ونبنوا على جديد ان شاء الله، واللي سرق اللي دار باطل يدفع مع ربي سبحانه غدوه ولا القيامه ان شاء الله. Donc ان شاء الله ما نحاسبوهمش لانه حنا رانا باغيين نكتبوا نبنوا الجزائر، نكتبوا كتاب جديد تاع التاريخ تاع الجزائر كما داروا المجاهدين تاعنا الشهداء مع فرنسا. فرنسا دارت الباطل مع في الجزائر، ولكن في 62 واش قالوا؟ قالوا بلي ما يحاسبوش فرنسا. على هذا الشيء جبنا استقلال. يعطيك صحة، لازم نديروا كيف كيف مع هذا النظام فاسد، على بالنا كاع بلي فاسد، ولكن لو كان نبغوا نكتبوا تاريخ جديد تاع الجزائر لازم ما نحاسبوهمش ولازم نبنوا مستقبل. Il faut tourner la page. بارك الله فيك خويا. C'est la raison pour laquelle je le dis et je le répète ici à Tizi Ouzou, nous n'allons pas poursuivre en justice cette mafia. نتمنى لك التوفيق ان شاء الله. ان شاء الله وبارك الله فيكم. تنبيه صحيح. Tant que jeune, les jeunes algériens كل دينا voter un jeune نكونوا c'est parce que مره نتولي مغارة toujours les مغارة toujours pareil, oui. Histoire toujours. شو دينا le fait déjà les présidents c'est un jeune, c'est un plaisir. Même s'il ne fait rien, mais je le vote. Tant que je si on souhaite si les Algériens bien. Si on souhaite un président algérien normal. ان شاء الله ان شاء الله. ها يعطيك الصحة. شوف خويا زيد يعطيك الصحة سي سعيد بارك الله فيك. شكرا ليك تنبيه خويا. Voilà اروح نسلم عليك، اروح يا خويا اروح. Concret حنايا. Voilà هذا هو concret. Merci beaucoup, c'est gentil خويا. صحيتو رشيد. هيا بسم الله رشيد. المفروض هيا صحيت صحيت. ايوا نزيدوا وحده مسيو نكاز. صحيت الله يبارك ان شاء الله يستوى président رشيد. Merci beaucoup avec ان شاء الله. Allons-y بسم الله. Allons-y on y va. ورا نبيل وراك نبيل عيك نبيل عيك. Voilà concret ها. يعطيك الصحة. Pardon excusez-moi. Donc le kiosque à journaux. Le kiosque راه هنايا تاع عمي سعيد. 100 mètres ici à droite, tout droit. Allons-y avec grand plaisir. Prenez votre hop, mais pardon, c'est pas. Voilà, c'est bon. علاش الجزائر ما بغاوش يسقموها؟ ان شاء الله حنا نسقموها، الشعب هو اللي يسقم. هذا اللي كاين دوك. Pourquoi؟ Parce que c'est une mafia الله غالب، parce que سرقوا بزاف دراهم خايفين. نقول لك tu sais le problème c'est où؟ Oui. C'est pas la mafia. C'est qui؟ ما يعرفوش يجاري. ما يعرفوش صح. C'est pas, c'est bien de voler parfois. Oui. Mais le problème تاعهم ما يعرفوش يجاري. C'est pas leur métier. C'est pas leur métier. خاطيهم. هما يعرفوا إدارة يعرفوا لها. Tous les métiers. Bonjour. Tous les métiers ont leur valeur. C'est vrai. Même le cordonnier. Bien sûr, c'est la base. هذا هو اللي يمشي. Si tu n'aimes pas ton métier, tu peux pas. Tu peux pas réaliser un métier que tu n'aimes pas. C'est vrai. Tout se fait avec l'amour. صح. Dans tous les domaines, في كل المجالات صح. شوف. حنا عندنا on appelle ça le cordonnier. Mais dans des pays civilisés, on appelle ça un maître boutonnier. C'est lui qui fait la chaussure. C'est un maître boutonnier. حنا عندنا c'est le cordonnier. Le métier, ça se fait avec le cœur. مع القلب. Ça se fait pas au hasard. Tu peux pas réussir si tu fais au hasard. C'est impossible. Il faut aimer ton métier. Le problème تاع le gouvernement Il faut aimer son peuple. لازم يحبوا الشعب Il faut d'abord الجزائري. aimer ton métier. Pour servir Et le ton peuple, et le peuple. Pour servir ton peuple. Toi, si tu as un magasin, si tu as un restaurant, si tu es عندك garage تاع la mécanique, tu n'es pas mécanicien, c'est impossible ال garage تاعك يمشي. C'est impossible. Tu dépends des gens. Parce que هذا mécanicien ما يجيش غدوه تغلق ال garage parce que tu n'es pas mécanicien. Mais ما يجيش هذا, moi je suis mécanicien. الله يبارك. ال garage تاعك. الله يبارك. ما نستناش الخدام. C'est ça le problème تاعهم هما. Je suis d'accord. ما يعرفوش comment faire. ما يعرفوش يسيروا البلاد. ما يعرفوش, il sait pas son métier. ما يعرفش خدمته واش اصلا le matin يروح لل bureau, sait pas ce qu'il va. بصح يعرفوا يسرقوا. اسمح لي خويا عزيز. C'est tout le monde كيف. يعرفوا. كاع يطيقوا يديروا. Surfacturation, سرقه، ابيض الاموال. On peut faire tout ça. Oui. On peut faire tout ça. Tout le monde peut faire ça. Mais اللي يسقم, c'est pas tout le monde. اللي معك، بصح الحمد لله عندنا كفاءات، عندنا الناس ما شاء الله اللي عندهم كفاءات، اللي عندهم les compétences واللي يقدروا يسقموا البلاد ان شاء الله. On a, je peux pas imaginer qu'est-ce qu'on a en Algérie. On a tous les qualités. On a tout le monde. ان شاء الله، ان شاء الله. احنا بالك نقولوا on est vieux malgré on a 45. Mais vous êtes jeune. Vous êtes plus jeune que moi, ها la preuve. هذه 47. هادو c'est encore mieux que moi. الحمد لله. Bien sûr, c'est vrai. La jeunesse. C'est pour ça qu'il faut leur préparer. Il faut préparer. شابي بيضاعتها، شوف كلاب، ها ابقى الكلاب شابي بيضاعتها. الشيء اللي خدمه اللي خدمه، ما عندنا والو، ما قرينا ما والو. ها الحوت ما ياكلوناش هذو. والله. لا لا، شوف، ما ياكلوك لا هما لا الحوت. وانا راه voilà، في بلادك، في وسط الوطن ان شاء الله، بلاد الشهداء، ربي يرحمهم، وان شاء الله يكون عندكم مستقبل ان شاء الله. ان شاء الله. Voilà. هيا la place rapide après ازازكا ان شاء الله. Voilà, en direct de Tizi Ouzou. شوفوا les jeunes. اهدر اهدر. Quelle question vous posez cette Tizi Ouzou؟ أنا نقولها لك. Je vous en prie, تفضل. La تفضل. situation de Tizi Ouzou, catastrophique. Pourquoi؟ Je vous le dis, catastrophique. Pourquoi؟ Il faut rénover la gestion de Tizi Ouzou, qui est catastrophique depuis 62. Mais c'est propre quand même, regardez. C'est propre, c'est pas. Vous voyez, Rien. vous voyez carreau. Ah, Vous voyez. moi je vois que c'est propre. Le proverbe. Quand même, faut dire la vérité. Le proverbe dit que les apparences sont trompeuses. علاش؟ Les apparences sont trompeuses, les apparences sont trompeuses. فهمنا فهمنا. فاهم فهمك بالعربيه وانا فاهم. كيما بغيت، فرنساويه، امازيغيه، عربيه، انجليزيه، كيما والله بغيت. كي تقول تكونوا انتم c'est des journalistes ولا وين؟ Moi je suis un citoyen algérien. تفضل. Citoyen algérien. Alors, si vous voulez rénover la situation qui se trouve actuellement à Tizi Ouzou, il faut reprendre toutes les administrations. Reprendre les administrations des années 89 et redonner aux citoyens, aux jeunes sa place. Les universités qui chôment, c'est des universités des diplômés qui chôment. Je vous le dis en toute franchise. Je suis un citoyen de Tizi Ouzou, retraité d'Algérie Télécom. الله يبارك. La situation est catastrophique et j'en ai été signalé dans tous les domaines, que ce soit au niveau de la présidence, au niveau du ministre, ils ont tous ma correspondance. Ça marche bien internet là، بس والله مقطع. Bien sûr, je parle très bien, je parle même, j'ai saisi juste. لا لا، الله يبارك، تخدم في les télécoms. Oui. شوف بلي ça marche bien, la connexion راهي مليحه. تمشي les télécommunications، ما نهضرك على les télécom, faut voir la situation sociale. شوف، je vois que Du c'est pays. propre, je vois que les communications marchent bien, déjà ça fait deux رملاح. الحمد لله. وعلي الحمد. واش مازال؟ واش مازال؟ Comment, pardon؟ Vous êtes au centre de Tizi Ouzou, donc c'est propre. Allez-y, passez au côté. Très bien. Dans des villages. C'est-à-dire qu'on peut améliorer les choses. Améliorer avec les Qui c'est qui mains. va les pas avec un améliorer؟ président. الشعب et les Le responsables. شعب n'améliore pas. C'est vrai. الشعب, il est là pour être amélioré. Ah, normalement jusqu'à 18 ans, oui. Ça, normalement, الشعب يكون واجد من بعد 18 Ah ben, on est habitué comme ça. معليش. لا، c'est ça. معليش. واش قال كينيدي؟ واش قال كينيدي؟ واش قال كينيدي؟ كينيدي؟ يعني comme des enfants. واش قال كينيدي؟ معليش كمل حاج. ربي يحفظكم. اتفضل، لا لا، كمل حاج، كمل La حاج. situation auquel vous faites allusion à votre information, ولا dans le cadre du journalisme, dans le cadre du privé, c'est reprendre la situation de l'administration, rénover l'administration à 100% pour que ça marche. Donc Et en 89 c'était mieux. C'est 89. C'était mieux en 89. Alors فهمنا la différence، فرق La بين différence en 89 ودوكا. 89, il y avait l'informatisation de la wilaya de Tizi Ouzou. واليوم؟ À commencer par l'OFIG. Je cite l'exemple de l'OFIG dont je suis victime, moi-même. J'ai saisi toutes les autorités, y compris nationales, ils n'ont même pas répondu sur le logement. فهمنا علاش. Voilà, allez, c'est un dossier qui a été entériné depuis 78, avec un faux usage de faux, et a été octroyé pour un autre. Donc كاين trafic تاع السكنه، المشكل تاع السكنه. Voilà, مشكل تاع سكنة، لا تشوفوا كاع la commission لمن عطات le logement. Est-ce que c'est informatisé ولا لا؟ Informatisé dans le vide, à la tête du client. Je vous remercie. لا لا، فهمنا A الحاج. été informatisé à la tête du client. يعني باللي l'informatique عوج ولا Si كيفاه؟ je donne un logement pour un célibataire, je suis capable qui va fondre son foyer et non de le mettre autrement, comme ça a été les cas auparavant. Et je vous remercie. حاجه نكملوا الحاج، نكملوا. شوف. نكملوا، y a pas de problème. يعطيك الصحة. شوف، la priorité اللي عنده الاولاد ومتزوج، oui ولا لا؟ La priorité هذه وكان Voilà، ومن بعد les célibataires, on est d'accord? Il y a des pères de famille, il y a des pères de famille qui se noient. Ils sont engouffrés. باش نقولها لك، طلع لي جبل، طلع الميكيني، طلع un peu partout pour voir la situation. ولا البويره a été démantelée dernièrement. Mais la situation نقول لك ماشي ب les jeunes, il faut donner la place aux jeunes talents. Ils sont اللي راهم هنايا، اللي راهم هنايا ما شاء الله. Et voilà, il faut leur donner la place. Il faut les initier, les faire toucher du doigt le travail, que ce soit en économie, que ce soit d'autres social, que ce soit la vie commune. Voilà, mon frère. Et je vous remercie infiniment. Et pourquoi vous finissez le débat? C'est un débat ouvert, مفتوح، حوار مفتوح. Il n'y a pas de problème. Vous voulez du concret, c'est du concret. Allez, écoutez, là où il a été dit. Donc l'informatique, d'abord c'est bon l'informatique، زيد. L'informatique. نعطوا يعني la possibilité الشبيبه بتخدم. Voilà، الشبيبه بيت نهضر بالعربيه. كيف كيف كيف، français، امازيغ، كيما بغيت، زيد. نهضر بال français، نهضر بالعربيه، بالقبائليه. زيد. يعطيو الاخر le pouvoir la jeunesse هذه اللي تحكم la responsabilité. يكون عندهم مسؤوليه، زيد. Un type de 60 ans, il est fatigué moralement, il faut laisser la place pour la génération montante. صح، ماكش عيان، اسمح لي الحاج، مليح. عندك القوة ما شاء الله، عندك الطاقة، vous avez de l'énergie، الحمد لله. 66 ans mon âge ومازالني. الله يبارك. 66 ans mon âge، البارح اللي خرجت من السبيطار. بالشفا عليك، بالشفا عليك ان شاء الله، بالشفا عليك. J'ai une question، انت يا بعض عندك l'expérience ما شاء الله، تقدر تكون les jeunes، vous pouvez former، الله يبارك. نكون الحمد لله، هاهم اللي كان هاني، هاك شوف كاع اللي كتب هذا هاوليك، هذا كاع علم، انا ماشي علم، هذا كاع ماشي هاوليك. الله يبارك. هاوليك les documents كانوا يقولوا. Ça fait plaisir, ça fait plaisir. يعني vous pouvez former des jeunes باه يولي يعرفوا dans le domaine تاعك. بربي ان شاء الله. ان شاء الله، ان شاء الله. بارك الله فيك الحاج، merci beaucoup. وتهلاو في شبيبه هذه. ان شاء الله. تهلاو في شبيبه، ربي يحفظكم ان شاء الله. ان شاء الله. نهارك مبروك وبالشفاء عليك الحاجه، صحيتو. نيت نتلاقى معك. Avec plaisir. انا عندي مشكل. تفضل. هكذا، انا مالوك اللي ضربوا الجدارميه 2001 ماشي قبيلي. هضر هضر. Je comprends mais je réponds, j'ai du mal à répondre. انا مالك الضحايا تاع 2001. ايوا، المأساة الوطنية هذه، او عندي كاع الكواطه. لا، في تيجي ولا في عزازقة؟ وين؟ هنا. في تيجي، صح. ابا حطيت ملف هم كاع الكواطه. Dossier médical وكل شيء. كيف؟ عندك dossier médical وكل شيء. ها هو، هاي شهر، ها شو داروا لي الجدار، هاي هاي. Les gendarmes, c'est ça? ضربات تاع les victimes، هاي هاي تم كسراي اللي cassé par deux، هاو لاضو، هاو هم كوا ضربوني، كنت فايت مع العجوز تاع يما، تما في ذراع بن خدالي ضربوني. بسم الله، قدروا نوروا. هذه الشكوى عند الوادي هاي. دقيقه دقيقه. لا لا، هايدي هايديك اللي هم اللي داوني للسبيطار، رئيس البلديه اللي تكفل داني. 2013 هذه. ماشي 2013، هذه الشكوى درتها في 2013. علاش استنيت 2 ans ما درتش الشكوى؟ كيفاه؟ حطيت انا كيفاه؟ علاش استنيت عام ونص ما درتش الشكوى؟ Pourquoi vous avez attendu un an et demi pour faire la plainte? شحال قعدت؟ استنيت. Pourquoi؟ علاه عام ونص؟ هذه ماشي plainte. هاي هذه. هذه بلي رئيس البلديه اللي بعثها للولايه. شهاده. خلينا نقرا معليش. رئيس البلديه، قرا. Deux petites secondes، دقيقه برك. Donc Tizi Ouzou a bien été victime d'agressions et de coups et blessures volontaires de la part des services de sécurité lors du mouvement pour le parachèvement de l'identité nationale et la promotion de la citoyenneté, qu'on a bien évacué à l'hôpital à bord d'un véhicule de l'APC Draa Ben Khedda le 17 juin 2002. 2002، خاطي مع les événements. 2003 اللي حبست. ماشي ضربات تاع 2001 هذه. لا لا، بدات 2001، حبست في 2003. حنا في ذراع بن خده طولت حتى ل 2003، كملت 2003، كاين بلايص حتى كملت حتى ل 2004. ماشي كيف كيف. كيف؟ علاش ماشي كيف كيف؟ ماشي كيف كيف. لا ماشي كيف كيف تاع 2001 تاع 2002. لا هي وحده. لا خلي نحوس نفهم وبعد كاع الناس يفهموا وحده comprennent. 2001 نهار مات كاع محمد سينيسا، نهار هذاك تاع بني دويلة ربي يرحمه، الضحية هذاك الاول كاع اللي مات. بدات 2001 خلصت هكذاك قعدت حتى وين كملت من فوق 2003. مازال ما خلص سوا سوا. مازال الان مازال ما خلصت. لا راني نهضر بلي هذه شكوى اللي درت للوالي الجديد هذا. هذه خاطي هذه. لا هذه شكوى للوالي، قال لي نعاونك. هذه à part، هذه à part. شوف le plus important ضربات على l'agression. هذه plus important. Est-ce que درت l'avocat ولا لا؟ درت محامي ولا لا؟ درت محامي، درت لعبوا لي بالملف تاعي. شكون لعب لك؟ في la ولاية. خاطي لا ولاش، هذه تهضرك الشكوى في العدالة الجزائرية. درت الاضراب على الطاعة كاع على بالهم الناس. لا هذه ماشي كيف كيف. الواد عيسي اسمح لي. تفضل. درت الاضراب على الطاعة، جا الوالي بودرباله اللي راح، ماشي هذا الجديد هذا. جا الوالي بودرباله قلت تما عند الباب principal تاع la ولاية، عيط لها لرشيده commissariat، ما راهي ذراع بن خده هي اللي حاكمه ال secteur تاع la ولاية. قال لها لو كان تجي غدوه الصباح نلقاه بيت هنا ما نتفاهمش معاك. واش دارت؟ خمت ديني الواد عيسي للحبس، ما كاش عندي كاع كواغط. كيفاه داروا؟ داروني مهبول. قالت لي نوض تهضر. خليني مهبول dans ce cas-là. قالت لي نوض، تهضر مع الوالي، صدموا عليا الحماية المدنية، داوني الواد عيسي. 3 mois مربوط بواد عيسي. هاي الكارطه تاع المهبل. لا على بالي. هاي الكارطه تاع المهبل، ردوني مهبول. لا راك مليح بصحتك. لا شوف بصح هما دوكا عندهم مهبول انايا، هاو بدواوي لا عاد نمشي. لا فاني يقلبوا لي مهبول. نهضر مع الشعب يقلبوا لي مهبول. على بالي حتى انا تمنيت نهضر معاك. والله تمنيت نهضر معاهم دواوي هذا ونخرج من عند الطبيب. ها لو كان ما نشربش دواء ما نرقدش. بتشكاكي عدموني بتشكاكي داخل واد عيسي. قلت لهم انا ماشي مريض ما نشربش دواء، عاد يضربوهم لي تشكات. 3 mois في واد عيسي. هاي غير الوالي هذا اللي جا عاوني، هذا واسمو كما يقولوا له عبد الحكيم الشاطر، حكيت له كاع او يعاوني. صح نقدر نرجعوا للملف الاول معليش؟ كيفاه؟ Est-ce que قدمت شكوى في العدالة الجزائرية؟ هاي شكوى plainte. هاي شكوى ال procureur général، ما كاش وين ما درتش. درت له للرئيس الوالي اسمه اويحيى هذاك، بعثت لهم l'Alger، ما كاش اللي ما بعتش. Est-ce que عندك avocat محامي؟ Avocat يخافوا يحكموا. ما كاش avocat. يحكموا يخافوا مع الدولة. Avocat اللي تروح نقول له احكم لي القضية هذه، يقول انا القضية مع الدولة ما نحكمهاش. C'est vrai هذه صح. قلت لهم كيف ما تحكمهاش؟ قلت لهم هم les preuves، هم les photos، ها هو رئيس البلد ديالي الداني. كاين شهادات يخافوا يحكموا قضية مع الدولة. C'est vrai. قالوا لنا القضيات هذو ما نحكموهمش، اللي نروح لعندهم ما يحكموهمش. ما يقبلش. شوف خويا عزيز، شوف وغير واحد محامي واش قال لي؟ قال لي ما تحضرش. قلت له كيف ما نحضرش؟ شوف سي كريم ما نكذبش عليك. شوف انا دوكا لو كان ما ديروش محامي ما دار فيها والو، لازم. لا هذا الوالي الجديد ماشي والي خاطر الوالي، لا العدالة هي. لا الوالي راه في الولاية. Oui جا زرع بن خدام، هربت لهم la police، لحقت اللي عنده هضرت معاه. Quand même c'est bien كي هضرت معاه. هضرت معاه حكيت له كاع، قال لي نعاونك عاهدني، خاطر انا كي خرجت في مواد عيسي الخدمة حوزوني، كنت مخطوب، المراة نحاوها لي، قال لي جا باباها قال لي انا ما نمدش بنتي الواحد مهبول. قلت له سيدي الرئيس ما عندهم لي حياتي انايا، نروح نريح مع صحابي ينوضوا، يخافوني خاطر على بالهم بلي مريض، عدموا لي حياتي، المراة نحاوها لي. جا لي عندي باباها قال لي او الطفلة غير نساها، قال انا بنتي ما نمداش لواحد مهبول. قلت له انا ماشي مهبول. شكون اللي قال لهم هاك؟ على بالو بلي داوني الواد عيسي. معليش هذا هو ال problème. ما حبش. هذا هو اي واحد ما حبش، ما فيها والو هذه. ما حبش، روح فهم له انت. ما حبش، قال انا بنتي ساعة 14 سنة معاها. 14 سنة معاها، قال لي يا ولدي الطفلة انساها ما نمداش واحد مهبول. تعرفو ويعرفك. قلت له انا ماشي مريض. قلت له انا ماشي مريض، داوني forcé. قال لي انا ما نستعرفش، قال لي دخلت الواد عيسي ما نمدهالكش. صافي راه واحد دم صابوطاوك يعني، صابوطاوك حياتي بودربله هذا. ان شاء الله الوالي هذا وعاهد اللي يعاونني ان شاء الله. ان شاء الله اما عبد الحكيم الشاطر هذا ان شاء الله يعاونني ان شاء الله. شوف عشان نديرو قدام الشعب هنايا complet. شوف نستناو واش يدير هذا الوالي، ومن بعد ان شاء الله كاش ما كاين اتصل بينا. ورا نبيل، ورا نبيل. نبيل راك هنا؟ نعم. نبيل اقبض numéro تاعو voilà. نبيل ممثل تاعنا في تيزي وزو. والله عرفت منين نتلاقى معاه، على بالي من تاع عندك، على بالي دوك اللي يفتح فمو ليه دار الحق يدوه للحبس. انا لا بغاو يدوني الحبس ويدوني. انا والله ما بغاو يدوني. لا بغاو يدوني والله ما بغاو. عييت نقول لهم دخلوني في بلاصة عادل الملاح، دخلوني في بلاصة والله. انا المشكل تاعي نفتح فمي يدوني الواد عيسي ماشي الحبس. والله كل ما نفتح فمي يدوني الواد عيسي. نقول لك حاجة ولا لا؟ كل ما نفتح فمي يدوني الواد عيسي. شوف بالحقك تجري على حقوق توعك. عاد يدوني الواد عيسي. لا خويا شوف. لا كي نهضر على حقي نحرصهم نقول لهم يا ودي عطوا لي حقي منا ومنا. un coup téléphone les pompiers الواد عيسي. شوف نقول لك حاجة، دير كل شيء، شوف دير كل شيء حضاريا، يعني دوكا دوكا عاد نمشي لهم قانوني. يعطيك الصحة. شوف كي تبقى قانوني والله واحد ما يحوس عليك. دوك عبد الحكيم الشاطر هذا، عبد الحكيم الشاطر هذا اللي جا هكذا قانون فوق مشطوح. عبد الحكيم الشاطر هذا اللي جا لذراع بن خدام، طاحت لي l'occasion هربت لهم الشرطة، لحقت حتى لعندو حكموني قريب لعندو، سمع زقا جاي يجري. مليح ouvert ما شاء الله il est ouvert. عاهدني قال لي والله نرجع لك الطفلة ونزيدو نجيبوها لك، والله غير عاوني. الحمد لله هذه حاجة مليحة. او يعاوني او يرحب لي. اول خطره نشوف الوالي كيما هذا. رحبه ربي. فاتوا عليا 15. بارك الله فيك. c'est pour ça قلت له خلوا نشوفوا الوالي واش يدير معاه. وحنايا التليفون تاعو ونشوفوا واش كاين. الوالي هذا رحم والديك قال لي نعاونك. donc الحمد لله ان شاء الله. على بالي بلي ما قالوا لي على بالي بلي عنده الهضرة. صار الوالي خاطي مع بنت السيد، على بالك خاطي هذا، على بالك الوالي يقدر يعاون. dernière fois واش قال لي؟ لا خاطش واش قلت له؟ يما الطفلة قالت لي وليدي. شو ارسل message يما الطفلة. قالت لي يما الطفلة وباباها. هاتي message message. الحاجة يا الحاجة قولها. هيا فوت ال message الحاجة. نقول لهم انا الحاج والحاجة انا ما رانيش مريض، انا لا غالب داوني forcé. قول بالقبيليه. الزراميه الكغاره بوينيي ماشي الغرضي، بوينيي forcé افل الحقيو خما غنقري في تفا، خما غنقري في تفا بوينيي forcé نكيني عقليكم ورنا سنمي بلي اهلي كغاره سننيك الى ولاية تيزي وزو، سننيك كريم العنابي، سننيك زرع بن خده بلي اهلي كغاره. هذا déjà كون وزاتينو اي تواليم هضره est-ce que توالي مالكه. لا ما شاء الله راك bien، راك bien الحمد لله. عندي غير بطاقات ما شاء الله normal هذا هو tout va bien. وليت كما نشربش دواء ما نقعدش متشكات. لا بصح ça va mieux قول الحمد لله. ان شاء الله نحبسو. باش توالي رشيد الكاف الحمد لله. اي الحمد لله. ان شاء الله يفتح عليك ان شاء الله. ان شاء الله ان شاء الله يفتح كاع المؤمنين. هذا ان شاء الله. اعطيني الرقم تاعك برك معليش، ارفد التليفون تاعو. OK والله يعاونك. merci beaucoup. ان شاء الله ارحم والديك والدينا والديك. والله يفتح عليك البيبان ان شاء الله. الوالي هذا الحمد لله jamais توالي كيما هذا. ça fait plaisir، ça fait plaisir ان شاء الله. voilà ارفد التليفون تاعو s'il te plaît. هيا بسم الله. voilà دوكا دوكا حبه حبه step by step. ان شاء الله يعطيكم الصحة. ويعطيكم الصحة. زول فلاك، زول فلاك les anciens. الخير كان والله الحمد لله. اسمح لي اسمح لي اخي ركز علي. ça va شوية الحمد لله. رشيد اجل دوك نبيل عطية لك استمارات. سي نبيل عطية استمارات معليش. ما عندكش؟ زياد وراك يا سي زياد وراك. كاين الاستمارة. اجا شوف زياد عطهم استمارات عطيهم، عطي نبيل فالي. voilà عطي بزاف. شوف واحدة برك عطيهم كاع الناس كاع، عطيهم كاع. شكون اللي بغى لي voilà زيد واحدة صاحبي زيد. voilà عطيهم واحدة سي زياد عطيني. voilà عطيهم كاع كاع قسم لهم. très bien très bien. Quand vous allez présenter ton programme? Alors, on a un programme, il est dans la page officielle. Inch'Allah, on va rassembler les 60 000 signatures. On va faire un meeting ici à Tizi Ouzou, on va parler du programme, Inch'Allah. Pour l'instant, on a besoin de 60 000 signatures. Sinon, la candidature, là, on va rien pouvoir faire. On a besoin de 60 000 signatures légalisées. في كل بلديات باه نقدروا يعني نقدموا الملف تاعنا في المجلس الدستوري ان شاء الله. Et dès que c'est validé, On présentera le programme dans toutes les wilayas, Inch'Allah, y compris à Tizi Ouzou. Voilà. Mais il sera basé, merci beaucoup, sur un état de droit en Algérie, Inch'Allah. Et sur la diversité. Aïe, aïe, aïe. لك عاد 5 minutes وبعد نروح اساس ان شاء الله. OK؟ زياد عندك واحدة؟ نبيل وراك، نبيل وراك. صحيت. اروح فاهم لي شاد، انت قلت لي deuxième. عزاز ان شاء الله. لا لا لا. C'est bon, OK. رحت دراب الخدا. Exactement, tout à fait. دراب الخدا، حنايا لا دراب الخدا، زارودا. Je viendrai après, Inch'Allah, avec grand plaisir. إن شاء الله. ماشي اليوم ان شاء الله. Voilà. ان شاء الله. ان شاء الله. Voilà, sinon on communique partout. Voilà. هذه الاستمارات لازم نليغاليزها في البلدية ان شاء الله باه نقدر نرشح روحي ان شاء الله في الانتخابات pour être candidat au présidentiel ان شاء الله. Voilà. Il faut la carte de vote et la carte nationale. C'est bon؟ نبيل اروح اعطيهم ورا قول لهم فهمهم. Voilà هو correspondant تاعنا. هايتو. Voilà, sinon après il faut la donner à Nabil. الله يبارك كانساس سيتي دنفر يعطيهم الصحة. سلم عليهم معاكم ان شاء الله. هيا بسم الله. هيا شوف. Voilà. كي دايرة ازول بالله ça va شوية؟ Bien sûr, les hommes, les anciens كاع نحسيهم ça va شوية. الله يبارك يعطيك الصحة. انا شافي صحيت. كولورادو. Exactement, tout à fait. Le temps il passe, le temps il passe vite. يعطيك الصحة. تنبيح والله الحمد لله يعطيك الصحة. Merci beaucoup معاكم ان شاء الله. عندنا زهر مع la connexion اليوم. Ouais, centre-ville. Voilà jeunesse. صحة ازول في الاول صحيت. تيزي تيزي. Voilà, vive la jeunesse algérienne de Tizi Ouzou. Ça c'est quand même propre, il faut dire la vérité, والله c'est propre. شتا برك. شتا برك. هذه شوف بس هذه شوف. Parce que الماء يمشي ومن بعد يدي معاه la poubelle تلقاها. Ah bon. Aïe aïe aïe. C'est pas parce que c'est le centre. Déjà le centre parfois c'est. Mais quand même. C'est propre. Oui, c'est propre, machallah. Quand même. Il faut dire la vérité. Vous faites garder derrière كيما هاك الحمد لله. Juste C'est vrai, ça va être différent. Négativité. Oui, il n'y a pas que du négatif, alhamdoulilah. Voilà, Douga. Voilà, الشعب الجزائري رانا في تيزي وزو، رانا ندورو في 48 ولاية وراكم تشوفوا la connexion راهي تمشي اليوم. Très bien. Fort, y a pas de sabotage اليوم. انت ما يدوكش الحبس يعني يدوني الودعي. والو والله ما تعمر راسك ما والو. خليه يدونا. ما يدوش. قد الحبس هذا ندخلوا على الحق normal. لا شو تقعد معانا حر وما تدخل لا حبس لا والو. يدونا وين حبوا والله يدونا وين حبوا، يدونا للرجال البرواكيه ويطير. والله العظيم. لا tout va bien, tout va bien. رانا في الحبس وهذا حبس كبير. عشان قال لي واحد جاد في باب الواد قال لا بلي رانا في الحبس décapotable. لا décapotable. Après قول لي عيط لي نحكم ال numéro تاعك والله عمسي. شوف انا دائما في ال live ديرها في الاذاعة. شوف اسمح لي ديرها في الاذاعة. En direct كاع ما يسمعوا فيك. En direct. السؤال ثرى en direct. En direct خويا en direct. انا ما نقطع والو. كي la page officielle تاعنا الجماعة تقول لكم voilà الجماعة تقول لكم رشيد نكاز بالعربية ولا بالفرنساويه؟ كيف؟ شوف الجماعة تقول لك يا OK انا نعرف. رشيد نكاز تشوفها en direct كاع الناس يشوفها. ممكن نشوفها. Voilà c'est bon. فهموا معليش نقولوا en direct en direct. En direct. واش من الحصة؟ لا شوف قولوا له معليش فهموه. Voilà شوفوا بعينيكم. Belle place, hein. Les places coloniales. Françaises. Eh oui. C'est fou, hein. Voilà. فرنسا خمت quand même, دارت الباطل بصح خمت quand même. شوية. Ça va, ça va. Elle a fait du sabotage بصح خمت quand même. Voilà. حاجة هذه الفلة avec grand plaisir. Ça va bien. الحمد لله يعطيك الصحة. Tout va bien. Merci beaucoup يعطيك الصحة. حبيت نقول حاجة. تفضلي. Justement أنا حبيت نقول لك لازم توحدوا كاع les partis démocrates pour une seule personne. Je suis d'accord. غادي معاك. هذاك الجدار هذاك يستاهلوهم النظام هذاك باش يطيحوا. من قبل بداو البارح. هما اللي démarré avec بوتفليقه. الجنرال. اه لا لا، ماشي général، général contre ال pouvoir. Contre pouvoir. Justement، على هاد الجنرال لازم تحدوا كاع انتوما les partis démocrates pour un seul. Voilà، ان شاء الله على بالك. ان شاء الله. شوف، ان شاء الله. Pour avoir une force. يعطيك الصحة، يعطيك الصحة على depuis 2015. الله يبارك. يبارك فيك يا ما الحاجة. تقدر لهمش هذوك la mafia. Bien sûr، معاكم ان شاء الله. بعد تقول لك لازم يكونوا معكم. اتحاد، اتحاد، اتحاد ان شاء الله. و la jeunesse qui sont nombreux. وشبعوا له مسكين الحبس، شبعوا له الضرب، شبعوا له، ما خلاو له والو مسكين، كل بياض ضرا. Oui, bien sûr. انا j'étais à Batna il y a un mois، j'étais كنت فم. معليش نكملوا بعد الحاجه. انا باش نروح. تفضلي، تفضلي الحاجه. استمع، لازم تحبسطوس، روح تمدا تما اللي كاين بزاف les étudiants. الله يبارك. كلا كاين بزاف وحسناوه. ان شاء الله. وحش معاهم وتجيب بزاف الاستمارات هذوك. ان شاء الله. نروحوا نسنيو عليك. Avec plaisir. عطوها استمارات وهاي استماره الحاجه، عطوا لها. Voilà، ها شوفي الحاجه، شوفي. معليش، oui bien sûr، deux يا سيدي، deux، ارواح معنا، ارواح ارواح، يعطيك الصحه، الله يسترك. والله العظيم اللي حبيت نحب نعاونكم. بصح نستعرف بك، على بالك. Bien sûr. سوفرينا معاك ال pouvoir. قبيليه حره. عيينا. عيينا. والله عيينا، لو كان يكمل بوتفليقه. نهار استقلينا. نروح لها. نهار استقلينا ما تهنينا، ما ربحنا، ما طلع علينا. نروح ليبيا، نروح تونس، ما نقدرش نعيش هنا في الجزائر. علاش؟ راكي في بلادك. Cinquième mandat. Oui. Je ne peux pas supporter بوتفليقه، خلاص يروح يستعفى. Il est mort, c'est fini. Il est mort، على بالي. الله يرحمه. Et alors c'est pas lui le problème. سعيد، سعيد. Le problème، c'est l'entourage. سعيد. Pas me prononcer. لا مدايرين به سعيد بوتفليقه وربعته. نص الشهر يموتوا كاع. كاع نموتوا، كاع نموتوا ان شاء الله، كاع نموتوا. ان شاء الله. نربحوا العيب برك، هذا ما كان. نروحوا نستعفاو. من درسي هذاك دوكا راه يخلص. الله. مازال مع عزرايل. Oui، شحال كاع ال population كاهو حياتنا، ولا ما نسمح لهم، ما نسمح حتى واحد بيهم، على بالك، والله العظيم ما. سمحنا لفرنسا، ما نقدروش نسمحوا لهم هذه المافيا هذه. ما داوناش هكذا. اكثر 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 اكثر. مرضونا. Oh là là، شي في الوقت الشيخ بوقراني، شي حداد، ربي يرحمهم. لا خدمة لك. Grave واش داروا فرنسا في هذه. والله لا خدمة لك. Ça fait plaisir. Le plaisir est partagé، يعطيك الصحة الحاجة. نعمرها ونخليها في la mairie، non. لا، la mairie عارف شي يديروها، يشركوها كاع. لا لا، شو يزعق. شوفي سي نبيل، وين راك سي نبيل؟ راكي تشوفي هنا كيوسكا، يا kiosque à tabac تاع عمي سعيد الله يرحمه، خليها في ان شاء الله هنا تحت en bas. Voilà le kiosque à tabac تاع عمي سعيد. لا لا، pas photocopie، ما يمشيش photocopie، original. يا جماعه، pas photocopie، photocopie ما يمشوش هذو الاستمارات، لازم original. سي زياد، قسم لهم كاع، قسم لهم كاع. Voilà، voilà، قسم لهم كاع. اسمع، il faut mobiliser. Bien sûr، avec grâce à vous ان شاء الله. يا les jeunes اللي بغى الاستمارات معليش il lève la main، معليش. Voilà، شوفوا، عبروا هذه الاستمارة بالكارتة تاع ال vote و carte nationale وعطوها le kiosque à tabac تاع عمي سعيد تحت هنايا، 200 mètres tout droit، c'est bon. On a confiance en vous. Merci beaucoup. Voilà. Merci pour votre confiance. لازم تحدوا. ان شاء الله. اتحاد. ان شاء الله. مع هاك الجنرال. كاع كاع، شوفي. وبعد يجيب كوندايا ويجيب كاع يجي. Il y a pas que lui. يكونوا معاه، احنا الشعب اللي جا اللي يكونوا معاه. يعطيك الصحة. هذاك هو الصح، نكونوا معاه. ان شاء الله. Jamais يطيح ان شاء الله. ان شاء الله. اللي يمشي على الحق ما يطيحش. حاجه، حنايا مدنيين، حنا les civils، حنا نبغوا les candidats civils، سمحوا لي. الشعب. Avec tous mes respects. الشعب هو الصح. تفضل. Allez-y, allez-y, continuez, je vais. Non, ce que je veux dire par là. Merci beaucoup الحاجة. Et merci pour votre confiance. ان شاء الله. ان شاء الله. ونفرحوا في رحبه ان شاء الله. ان شاء الله تخرجوا انتوما. ان شاء الله، ومعاكم ان شاء الله، يعطيكم الصحة. ان شاء الله. ميرسي الحاجة et bonne journée à vous. انا il y a une petite question à poser. يعني on vous a jamais vu à l'action officiellement. C'est-à-dire, c'est quoi l'action pour vous? Politiquement, officiellement. Je suis pas responsable, على بالك. معليش، mais حنايا تما واحد كيما انايا حبيت نشوف la personne هذيك en action، حب يقول وعلاه ما تسبقش dans une mairie par exemple، المجلس الشعبي البلدي. Ils ont refusé. اه، ils ont refusé، حاجة اخرى. تشريعيات en France، ils ont refusé. و même هنا انت راك تطمح la présidentielle، que la mairie ما. C'est différent، نقول لك la différence وين راهي دوكا. دوكا راكم تشوفوا غادي. 2016-2018 داروا لي en résidence surveillée illégale كيما خونا دخلوا في l'hôpital psychiatrique. 2016-2018 داروا لي تحت اقامه جبرية غير قانونية، c'est-à-dire قهوة ما كنتش نشربها في الجزائر، على بالكم. ودركا الحمد لله راكم تشوفوا راني ندور في 48 ولاية depuis le mois de mai. Depuis le mois de mai. Si vous n'allez pas être président, chose يعني qui est sûre, essayez de prendre une mairie. Je vais le faire inchallah. Faites exemple, نشوفوك en pleine action, نشوفوك كاع. Après ça, الناس تبعك. Avant ça, الناس ما تبعكش. جاوبك ولا لا؟ 2014 كي بغيت نترشح في الانتخابات قلت لهم معليش ما قبلوليش الملف تاعي، معليش je vais me présenter تشريعيات. داروا لي sabotage في الملف، هذه 2017 mois de mai 2017. من بعد نوفمبر 2017 بغيت فاني نقدم الترشح تاعي في البلدية تاع عين برهان في 02، ما قبلوليش في هذه الملف. ودوكا ان شاء الله استعقلوا راهم يخلونا دورو في الجزائر. الرئيس تاعنا ايه مادام خلاك دوك تعاونوا بالخير. يعطيك الصحة، ça va mieux الحمد لله الحمد لله. Mais درك ولا ما فاتش معليش اجا on aimerait bien, j'aimerais bien personnellement. اجا on va attendre ان شاء الله. اجا d'abord on va passer 2018 2019 ومن بعد si ça marche pas, on va recommencer pendant 20 ans, Inch'Allah. Ah, 20 ans, خويا. 20 ans qui viennent. أنا j'ai le temps، شوف 20 ans تسيبوني كل يوم حتى تملوني إن شاء الله. شحال في عمرك؟ 47. الله يعطيك الوقت. Voilà على الوقت على الوقت. 47 67 donc même 7 tu peux même 30 ans plus. يعطيك الصحة. بصح اليد في اليد، اليد في اليد. أنا وحدي ما نقدر ندير والو. تفضل. إلا كنشوفك en action. شوف pour l'instant 10 نديرو ولا لا؟ Oui. Après dans l'exemple والله الناس تبعك يعني. ان شاء الله. Donc نعطيكم un exemple. On veut voir, moi personnellement, je veux voir de la qualité. Vous avez raison. En direct. Oui, vous avez raison. À partir de ça, والله la campagne تندار وحدها. ان شاء الله. Alors maintenant, je vais vous répondre. En 2016, j'ai voulu acheter la chaîne KBC. ايوا. Oui, parce que الربراب ما بغاولوش. انا قلت لهم انا نشريها. خافوا. قالوا لك انك غادي يشري KBC بالخبر يدير فينا دير. ربراب ما راهوش منهم، او مسكين كولاوه وين يروح يخدم. لا راه مليح، راه il résiste, il résiste. Après, alors qu'est-ce que je fais? Qu'est-ce que je fais depuis un an? On a créé la Ligue Hassiba Ben Bouali des droits de l'homme. Hassiba des droits de l'homme. واش تديروا؟ رانا نخلصوا كاع المخالفات الحقوقيين في الجزائر. On paye toutes les amendes des militants des droits de l'homme en Algérie, des youtubeurs, des facebookers, les journalistes راهم يحقروا فيهم نعاونوهم باه نخلصوا les avocats. Donc on fait des choses concrètes. Concrètes في 48 ولاية. بشار، تبسة، سطيف، باب تيجي وزو avec grand plaisir. أي واحد عنده مخالفة en tant que militant des droits de l'homme رانا هنا بنخلصوا مخالفات, y a aucun problème. On fait des choses concrètes. Voilà. Mais faites ce que je vous dis, crois-moi. Mais on va le faire ensemble. On va le faire ensemble. Sans ça, je cherche pas à réussir tout seul. Je cherche à réussir avec vous. بس عاونونا. Est-ce que par exemple vous êtes prêt تعبر استمارات معنا ان شاء الله؟ انا قلت لك مونتا نفوطي. ما نفوطي دير معايا نشوفك. Oui. حكمت une mairie. خويا زيد. جاو les journalistes لا c'est ma de ma part. Non mais attendez, mais là on est aux présidentielles là. معليش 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 قلت لي عندي. Mais je vais pas être candidat Tizi Ouzou pour la mairie. خويا زيد. معليش وين اخر معليش. وين تفوتي تاعك؟ كي دير ما تفوتي. لا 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 خلينا. لا لا جاوبني جاوبني. شوف اليوم. انا في تيزي وزو. Mais moi je vais pas être candidat à la mairie de Tizi Ouzou. معليش. كيف معليش؟ انايا d'ici demain لا تسمع لي. Oui تفضل. انايا باه نفوتي عليك. Oui لا personnellement مانيش نهضر عليك. مانيش نقول تفوتي عليا. اسمع لي. لا مانيش نقول تفوتي عليا. تسمى الشخصية تاعك لازم تفهم d'abord. Le sérieux تاعك je n'en doute pas. Oui. Mais انا je suis quelqu'un يعني je suis pratique pragmatique. حب يقول d'ici demain تحكم une mairie ان شاء الله في الصحراء. Oui. En plein désert. وقتاش تفوتي يا خويا استنى درك. تفضل. نهار تجي ومن بعد تعيط الكشان نهار ولا انا va faire la publicité قال voilà انايا راني حكمت une mairie. Voilà l'exemple, voilà le spécimen. انا ولو كان نفوت président تولي خير من ما تعرفش ديروا ان شاء الله. D'ici là نقول لك حاجة changement plus vite possible. لا لا معليش هو راه صابر، انا فاني صابر. شوف شوف جاوبك ولا لا؟ كاع رانا صابر. شوف معليش شوف جاوبوا. شوف يا زيد on se donne rendez-vous dans 5 ans inchallah. Pourquoi pas? C'est bon, ça marche, ok. Je suis d'accord. Inch'Allah. بارك الله فيك. وفيك بارك. ويعطيك الصحة. صحة ليك. Voilà. واللي راهم باغيين un changement 2019 يعملوا الاستمارات. واللي راهم باغيين يشوفوا le concret يستناو 5 سنين ولا 10 سنين ولا 20 سنة. انا j'ai tout le temps. انا الحمد لله انا ما نطلب حتى دينار من الجزائر. Je n'ai pas besoin d'un seul dinar de l'Algérie. والله راح ندير. تيا ما شاء الله خويا، ça fait plaisir. الله يبارك. ايه le futur président de l'Algérie ان شاء الله. انا صحيت انا ندير لهم barrage تاع Beaufort، barrage تاع ان شاء الله. البلاد راحت نسنى انايا واحد يجي يقول لي هكا، خلاوك دير الاستمارة تاعك ما خلاوك. لا دروك c'est bon راه بيخلوا ذاك اليوم، راه بيخلوا. كيفاش قالوا لك بلي راك مزوج بالقوريه؟ مانيش مزوج. شوف غادي نتزوج زيدوا نعاودوا الهضرة معليش. شوف انا راني متزوج بالفاتحة، انا مسلم خويا زيد، بصح بالنسبة للقانون الجزائري راني عازب كيما الرئيس بوتفليقه. على بالكم بلي الرئيس تاعنا راه عازب. على ما خلاوكش؟ خلاوني ها la preuve راني معاكم اليوم normal. تصفيقه voilà. لا normal، tout va bien، ما عندنا aucun problème. رانا نعبروا في الاستمارات مع الشباب هنايا في كل الولايات وفي الخارج فهمتي، donc on a aucun problème. عبروا لنا تتعبر الاستمارة ولا لا؟ نعمر الاستمارة. هيا بسم الله، هيا طولوا استماره. هيا مدنا الفيزا. لا استماره، استماره فيزا. سي زيان سي نبيل استمارة s'il vous plaît. استمارة مدنا الفيزا. ماشي انا المد، les consulats يمدوا، انا جزائري خويا. هيا استمارات وراك سي نبيل. ماشي نعمروا الاستمارة من بعد تروح تبني شلفة، بني تيزي وزو. نبني 48 ولاية، 48 ولاية. هيا سي نبيل هيا سي زياد voilà. هيا تفضل. شوف هذه الاستمارة من بعد تصل مع نبيل الممثل تاعنا هنايا، ولا اعطيني الرقم تاعك معليش. 0673. انا شو دوك يحط هذا هي، il faut écrire هذا هي. Oui c'est encore mieux، oui par téléphone. شحال لازم تجمع؟ 60000 60000 oui. والله ما شكيت من المريخ، ما شكيتش. علاش شفتي ولا لا شراه يقول؟ Alors, comment ça va madame؟ أزول فلام، ça va بخير؟ Ça fait plaisir. راكم تشوفوا les femmes sont positives هنايا. بصح وشنو لازم ال changement؟ انا نعمر الاستمارة قدام الغاشي، بصح لازم ال changement. ان شاء الله. حنا معليش نحونا بوتفليقه نشوفوا est-ce que بوتفليقه ال problème ولا حنا ال problème. بارك الله فيك، كلمة شابه هذه. هكذا. هيا عبر، عندك كارت تاع ال vote ولا لا؟ عندي كل. اي تفضل خليه يعبر، خليه يعبر. d'ici كاين d'ici 2009 كاين. متنا في 2009 بعد. هيا عبر معليش. هيا تفضلي مدام، تفضلي madame. Ça va شوية؟ Ça va الحمد لله. الحمد لله. Ça fait plaisir de voir des femmes en Kabylie. انا اللي عيطت لطفي. يعطيك الصحة، merci beaucoup. لطفي دراجي مدير الحملة في Alger، يعطيها الصحة. Merci beaucoup. اللي كانت راح تسير لك. يعطيك الصحة، ça fait plaisir. راكم تشوفوا les femmes combattantes ما شاء الله. Combattantes c'est par rapport à l'injustice qui اللي راهي تصير في البلاد. تاع الحقره اللي راهي في البلاد. لا مش لا انا يغيظوني les jeunes كي نشوفهم راهم يحرقوا، راهم يقول لك نهربوا، or كيف داخل سقسي اي شاب هنا قول له est-ce que تقدر تبدل الجزائر، يقول لك ما نبدلهاش بمال الدنيا، بالمريخ ما نبدلهاش، بماريكان وما نبدلهاش. وانا بنت مجاهد. الله يبارك، الله يبارك. والعائلة تاعي كاع شهداء. La famille عناني اللي connue هنا في تيزي وزو، elle est vraiment connue non. وانا j'étais la première femme اللي كانت دير التنظيف هنا على الزوج تاع الصباح. الله يبارك. والناس كاع يعرفوني. Ça fait plaisir. كاع وشكون. تسمعوا ولا لا؟ Est-ce que راكم تسمعوا؟ نوسعوا شوية معليش. نعرفوها كاع، نعرفوها كاع، نعرفوها. نوسعوا شوية معليش، ولا madame s'exprimer معليش. تعرفونيش. لا كنت هنا خدمت هنا، خدمت voilà، وخدمت عزاز كاع، ماشي هذا مشكل. كاينين دايما تاع صنع نسنيك، صنع tout le monde سني. Donc كاينين إقلان توراك المسيو نيكاس parce qu'on veut un changement. كاينين شي خلينا كاع يكون رانا كاع معاك. كاينين شغل Changement. Voilà، كاينين شغل جماعة دوك les problèmes يا كلي كيفني دوك ربي وحدين. كاينين chômage لي غديس، l'injustice، قانون الاسرة لي غديس، صح نغالا. اللي سمسن les logements mal distribués لي غديس. Donc presque كاينين les problèmes في الجزائر شغل 10 سنين كل en détail. Donc ولا كاين اذا تسيمات يتاكد ميسا ديال والو، وكاد غادي يحرق parce que c'est un 16 يبغى يدير. It's dreams. هاي تقول وليدها 16 سنة حبيره. يسمع كاع الناس ما بيسمعوا فيها. الله يبارك. عنده 16 ما لقاش روحه، ما لقاش روحه. OK ما حبيت نروح. هاي ما حبيت نروح نهرب، وكيقولوا وليدي الجزائر بلادك، يقول لي je sais bien. وصح له. والله نعلا انا مش زعما contre. المهم واحد يجي يخدم البلاد، هذا ما كان que ce soit انت ولا واحد اخر، المهم واحد. هي لو كان جا الرئيس تاعنا، والله لو كان جا الرئيس تاعنا هدر une fois للشعب، هدر une fois قال انا رئيس تاعكم نفوطي عليه، بصح انسان ما يهدرش. donc انا ما على باليش شكون هو الرئيس تاع الصح، وانا باغي نشوف هكا رئيس. لا يا سيدي يرشح روحه سعيد وربعت، لا حب يرشح روحه سعيد بوتفليقه يرشح روحه. بوتفليقه راهم المهم يديها بنزاهه، يديها بنزاهه، يديها شفافية، كل شفافية ان شاء الله. voilà يرشح روحه، بغاو الجزائريين يفوطيو عليه. مرحبا بك يا سيدي، انت رئيس، ها خوك مليح انت مليح، بصح باش دير زعما pardon يعني je m'excuse، je vous en prie، je vous en prie، les excuses pour المترشحين الجدد هذا اللي راهم جاو، يعني والله العظيم الناس البلدان راهي تضحك علينا، والله راهي تضحك علينا، والله رانا ولينا يسمونا مهرجين، وعندنا اي فرقت الحالة يا ما خليت والو يا صاحبي، حكمت كاع ال monde انت دخلتها من شكون تخمم فيها. اسمع تفضل يا راشد، والله انت اش بغيت دير الزوله، اش بغيت دير رحمه باغي exact، بغيت تولي وزير président، وزير شو نقول؟ لا والله غير انت مش بلا ربيت ضرب la cocaïne راهي في سكيكدا، راهي في سكيكدا la cocaïne. اش بلا ربي درت شغل الشعب هذاك تمسخر به انت. لا حاشا حاشا، اكثر مسخر بالشعب، والله اكثر مسخر. حاشا بوتفليقه اللي يديها خلينا عوده خامسة officielle. شوف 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 شحال تقول، يهضر غادي يهضر، هم شراونا خلاص بوتفليقه مات. اروح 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 ليها، لا اروح ليها، لا اروح. اسمع عاد تضرب la cocaïne وتمسخر بينا، تتعمر راسك خويا عزيز. شو والله عرفت انا مليح، والله انا عجبني تاع معمر ب la cocaïne، انا عجبتني تاع يا خلوف تقتلوني ضربوني. اربح اربح. اسمع انا هضر مع بعضها. ماشي politicien انايا. ماشي politicien، même كاين ماشي politicien، mais l'un des Algériens. Non bien sûr. لا خاطر يهضر معاه حمله تيمور، حمله تيمور. خلي ouvert ouvert. انت تهضر معاه. لا لا هيا جيت لي لا بالمفاجاه. هيا اربح. لا سناك ولا كيني يا اخي، سناك parce que الخدمة la mairie donc زريعه سناك. شوف شحال ال problème هذا. واش شحال ال problème كاين ولا les compétents يا اخي كيا يخدموا كيف الدرويش، كيف الدرويش، هذا الدرويش وكيف الدرويش. سمحي d'accord d'accord، ما خلا والو الصحراء. d'accord راني معاك انا. اتعمر راسك. معليش معليش كاع يعمر راسهم كاع. سامحوا لي سامحوا لي، attendez s'il vous plaît s'il vous plaît، وسعوا شوية وسعوا شوية، خلوا بعضهم ومشيو يهضروا. اروح لي هرب على هرب مسكين على معليش هرب معليش. نقول لك handicapé يا اخي، انت مختل عقليا. معليش خلي هذا روحوا ديمقراطية هذه. يا الجزائر راهو حكموها. معليش اخويا خليها تجاوب. الجزائر تامورت الجزائر que ce soit مختل عقليا نعم مختل حركيا. جزائري الجزائر جزائري. donc كاين je préfère مختل عقليا parce que ياكل المختلين عقليا généralement c'est des génies. ولا يوان مختل حركيا عقليا 100%. يا خويا وقل mon avis هذا هو l'avis تاعي. مختل عقليا بصح بصح داوني الدراع على الوداع. شوف مختل عقليا. معليش تكمل، معليش تكمل، معليش تكمل، تفضل تفضل. لا خلوها تكمل، معليش خلوها تكمل. سليت مليح. مختل عقليا. S'il vous plaît s'il vous plaît madame parler s'il vous plaît. خلي مدام تعطي. لا والله ماني نهضر. هي راهي وحدها ما شاء الله، elle est toute seule. لا je suis toute seule، je suis pas toute seule. لا لا vous êtes la seule femme ici. لا لا يعطيك الصحة. أنا حياتي والله العظيم. Non je veux qu'on vous écoute، راني باغي بلي الشاب يسمع لك. تفضل. والله شبعت الميزيريا. أنا لا مش شبعت الميزيريا والحمد لله هو على بالي. أنا كنت نخدم la seule sous-traitante، j'étais parmi 9 hommes et j'étais la seule femme، ونفتخر نفتخر بروحي. المهم انا اللي قلت لك مختل عقليا يا خويا، انا بالك كاع déjà 40 مليون جزائري مختل عقليا. علاه ماشي مختل عقليا؟ 40 مليون جزائري راهو يشوف الحقره، راهو يشوف الرئيس ما يشوفوش وما يهدرش، parce que هذا الشعب مختل عقليا ولا؟ خلونا يا سيدي، خلونا هضرونا على الرئيس هذا لو جاي اخر. هذا الرئيس انا شغل هذا مترشح، انا بين المترشحين اللي شفت ومقتنعه به. هو هذا السيد. علاه نقول لك على هذا السيد. madame l'assistante sociale نعرفوها كاع. شفتو مع ولد سعدان ولا اسمو هذاك. D'accord تراك دينا شوية قلنا. Parce que واكيني c'est le seul homme يقجان la nationalité française يضكراسنت يقيم la nationalité algérienne. Or كاين هني اكدارو ديك معليش يسعى الحق يسعى الحق اكديني غيغار ماشي كي كانت هذا. شوف بعد دافع على المسلمين في اوروبا خويا عزيز. لا ماشي باش تدافع على المسلمين ما على باش على جال واحد. انا مانيش contre ك ولا راني معاك. راك libre راك حر خويا. ماني معاك ماني contre. خويا عزيز tu es libre راك حر. تفضل. Présenté في 2007. بعد دافع على المسلمين. C'est une raison pour moi. هذا راي تاعك هذا راي تاعي انايا. Parce que ما لازمش ندخلوا ما لازمش الجزائري يهدر. دخل حر. La religion مع ال politique. شكون اللي يهضرك على la religion؟ راك تقول لي بغيت نشرح les élections présidentielles. باه الدفاع على المسلمين في اوروبا oui bien sûr ونعاودها لك. ما لازمش justement ندخلوا ال politique. الراي تاعي هذا راي تاعي خويا. Problème تاع les Algériens. خويا زيد. ال politique مع les Algériens. شكون اللي قال لك la religion؟ شكون اللي قال لك la religion؟ حقوق. Est-ce que تزرد ساركوزي بلي c'est pas un Français؟ Est-ce que تزرد بلي ساركوزي c'est pas un Français c'est un juif؟ صح ولا لا؟ صحي ارجو تفهمها ارجو تفهمها. فرنسا داشوت فرنسا سمحي فرنسا تسمينيس la 49 ولاية de l'Algérie. أكيد اسمي سنغالا. لا أكيد اسمي أكيد non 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 أكيد اسمي سمحي mais avant سمحي نفس les Algériens ونفس ثروات فرنسا. Je m'excuse monsieur رجعت تهضر parce que j'ai été أدرار كيني ماشي ذاك كاين تيزي وزوليا روح أدرار سمحي الذهب نفلنا parce que كون وزري مارا peut-être قلك ذاكي الذهب سوس ما رجع مسيك ديني غرجو سنة عام كان عندي تكسن ذي برج في المختار exactement اسمي الخليل ومكانني لا نتوارد هكا ثورة ذي رومينيك تكسن دينا الذهب مازال لا نستعمر donc واقي مالك نحكم فرنسا اما كان يحكم l'Algérie والسجينه يحكم بوتفليقه يترشح اي غير السجينه 95% de la population intégriste terroriste. En Algérie, 95% de la population est intégriste terroriste. علاش؟ فهمنا. هذا خلوه يهضر وسعوا شوية ما شاء الله. لا فهمنا انتيا. تفضل. فهمنا انتيا. Comment vous allez nous installer une démocratie en Algérie avec une population de 95% d'intégristes, non seulement intégristes, mais terroristes. C'est-à-dire... C'est-à-dire, ils sont prêts à tuer pour l'islam. Comment voulez-vous installer une démocratie dans un pays comme ça? Je vais vous répondre, جاوبك. رانا في تيجوز ما شاء الله. وراه الارهابيين هنايا راك تهضر عليهم. مانيش نهضر على الارهابيين. لا كنت تقول terroriste c'est ارهابي. تفضل. Vous savez qu'en Algérie. معليش سمعوا له معليش. En Algérie, oui. 95% de la population oui. est intégriste terroriste. C'est-à-dire affiliée au panarabisme et au panislamisme. Je ne peux pas vous laisser dire ça. ما نقدرش نخليك تهضر كيما هاك. اسمع لي الحاجة avec tous mes respects. شوف انا راني ندور في 48 ولاية وراني نشوف باللي الحمد لله الناس راهي واعية، الناس راهي مفتوحة، الناس راهي دايرة حوار مفتوح، اللي راهم مع اللي راهم ضد ما كان حتى مشكل، ما كان لا بومبات لا والو، الحمد لله. اجا شوف هذه النقطة الأولى. الحمد لله. Tant qu'on touche pas à l'islam et à l'arabisme, c'est bon. C'est bon. كل واحد عنده الدين تاعو ونحترموا الدين تاع واحد. لا en Algérie, non, en Algérie, l'islam est la religion de l'État et la religion du peuple. Mais c'est-à-dire si vous touchez à l'arabisme et l'islamisme. Non, pas l'arabisme. شوف اليوم الجزائر راهي أمازيغية. عربية ومسلمة. لا اسمح لي في الدستور، اسمح لي في الدستور أمازيغية الجزائر c'est bon، عربية ومسلمة c'est bon. L'article 177 ou 197 de la Constitution, ils ont prévu même un Atatürk. C'est-à-dire un Atatürk, si en Algérie, c'est-à-dire que les principes irréversibles de la nation sont l'arabe et l'islam. Je suis désolé, monsieur le Demain, il y a un nouveau président qui vient. Oui. Eh ben, il peut faire d'un revers, il peut supprimer la majorité. لا مستحيل. شوف خليني نجاوبكم. La Constitution lui permet. Non, je vais vous répondre. Est-ce que على بالكم في الملف تاع الترشح، dans le dossier de candidature، على بالك باللي لازم واحد يسنيي باللي يستعرف باللي الجزائر مسلمه، يستعرف باللي الجزائر امازيغيه. ها؟ هذه على بالكم راه في الملف ترشح. Sinon ما يخلوش يترشح. جزائر امازيغيه. C'est bon؟ Voilà في الدستور الجزائري. تقدر تروح لوهران، vous allez tenir un discours comme Mais bien sûr درنا. والله يا سي رشيد. هي اللي هضرتها يا كتجو في وهران، في مستغانم، في غليزان، en direct، en direct درتو. Mais quand vous dites قلت لهم في وهران، في مستغانم وفي غليزان، جزائر امازيغيه ومسلمه. Très bien. تفضل. Maintenant, l'Algérie islamique. Est-ce que vous pouvez nous définir ce que c'est que l'Algérie islamique? خويا. Est-ce que vous pouvez nous la définir? شوف شوف، est-ce que vous savez Est-ce que la religion est une est-ce que l'islam est une religion de l'État? Écoutez-moi bien, écoutez-moi bien. Mais qu'est-ce que vous Mais je allez vais vous faire? Répondre. Là, l'islam est une religion d'État, mais la Constitution, laissez-moi, j'ai pas fini. Mais la Constitution autorise toutes les religions en Algérie. Toutes les religions. Quoi la religion اللي de l'État? C'est quoi la religion? جاوبك. اللي بغي يولي مسيحي مرحبا به، اللي بغي يتبع، خلي خلي خلي، اللي بغي يروح la synagogue لا يسال عليه، à condition، شوف، à condition qu'il respecte les autres religions. هذا ما كان. تفضل. Il faut qu'on définisse ce que c'est que la religion, l'islam et la religion d'État. Ah madame, le problème c'est la religion. Non, le problème c'est la corruption. المشكل فساد في الجزائر. يعطيك الصحة. صح. C'est la corruption, ماشي la religion. Demain, aujourd'hui, Oui, elle va répondre, elle va vous répondre. لا من لا، le problème. روح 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 بالله، روح، خليه يهضر، خليه يهضر. Le problème ماشي الدين، الدين إمازيغن لنا الدين استعرف كيسن وقبل ديال الناس des musulmans لا c'est des chrétiens غالا وقبل تسودار بلي كيمازيغن داروا النور. Parce que déjà سمين لا المسيح يزرى بلي كدياس الاسلام، نزرى جدودنا وغالد الاسلام. C'est un problème. ماشي الاسلام. Je te pose une question. Attendez, attendez, il veut poser une question. Attendez, qui va؟ اجا شوف زيان نبيل، استمارات، اجا شوف دقيقة كمان، استمارات، on est là pour ça. شكون اللي عنده استمارات؟ هيا بسم الله، استمارات، وراهم وراهم استمارات، وراهم. اجا شوف، هيا هاك استمارات، هايكو وراهم اللي بغى استمارات وراهم. Voilà واعطيهم. Alors légalisé en mairie avec la carte de vote, la carte de نبيل وراك. قاسمك يغال président. نبيل وراك. Bon, je vais vous répondre. استمارة. هذه استمارة. هذه استمارة. شوف هذه. Très bien، فهمنا برك على الاسلام هذا religion de l'État. Je vais répondre. كيفاش؟ انا نبوزي لك واحد la question، عندي زوج اسئله. يلا يا ولاد تيجي وجوه، écoutez. اصبر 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 هام. Est-ce que le concret du problème سمحي، est-ce que le concret du problème الجزائر الاسلام، non le concret، سمحي. Je m'excuse. Vous parlez, tout à l'heure, je viens d'entendre que vous parlez beaucoup plus sur l'islam, beaucoup sur l'islam. C'est-à-dire, ça veut dire C'est-à-dire, quand il va mettre l'islam religion d'État. L'islam, il a été religion d'État depuis l'époque de Boumediene. Jamais. Si. 56 ans, il y avait un slogan, il y avait un slogan. C'est la page, c'est écrit الإسلام دين الدولة. صح. J'ai failli perdre. وسعوا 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 شوية وسعوا. On m'a pris dessus de la page. Pourquoi j'ai dit que l'islam de la religion de l'État. Bon, il n'est pas de la. عبد الله ازول فلك الحاج، عشان نعطي لك واحده برك ونعطي الجماعه. يعطيك الصحه، بارك الله فيك. انا عطوني وسع وسع، اجا شوف نسلم على هذا. حاج سالم حموتان 75 ans، وليد للتروان. الله يبارك. وسعوا شويه وسعوا شويه، معليش. نسمعوا لك، جيت نجري خاطر وقت. شوف جبت اللوبيا البيضاء ولا بغيت تاكل معايا هالك يا وليدي. شوفوا لي الزب، شوفوا الرقاق ما شاء الله. يعطيك الصحة الحاج. الله يسترك وبارك الله فيك. محموتان de Tizi Ouzou. Alors moi quand je parle, oui, dans les colloques, le colloque international sur Arkoun, oui, j'ai fait une lettre à Madame Hela Wardi, j'ai dit, parce qu'elle a écrit sur le prophète, شجعوها les dernières années du prophète. Elle a médié en disant que le prophète, il sentait la charogne, il était dans une pièce pourrie. ربوها اليهود والمسلمين هم يشروا الكتاب تاعهم، او هنايا غير هنايا. Alors ما تجيش كاع لا في الجهله لا والو. La véritable opposition. Elle est où la véritable opposition? Démocratique. الله يبارك. Bien sûr. Et on est démocrate حنايا. Je vous ai écouté plusieurs fois. يعطيك الصحة. دوك نروح نصلي نطلب الله تعالى. سبحانه. تنجح وتنجح البلاد. ان شاء الله، وننجحوا في رحبه اليد في اليد ان شاء الله. ان شاء الله. كي نبداو ولا بغيت خلوه يهضر معليش، خلوه يهضر. نحمد ربي نشكر من زمان الدار اولي وعار والشيخ رشاد السلام عليكم الزول. نشوف شيشك bienvenue. Merci dans beaucoup. Ma vie natale, où mes ancêtres ont trouvé la forêt. Allah la maison de la culture. Vous avez fait partie. Oui, tout à fait, dans Thaqafa. Se trouvait un forgeron qui était mon père, à travers le marteau sur la plume, les prisonniers qu'on ici. Monsieur l'ambassadeur de France, quand il est venu, je lui ai donné comme cadeau 4 bouquins khla. Après, قلت له باش نقول له j'ai pas besoin de visa. قلت له moi j'ai étudié en Allemagne. قال لي sprechen Sie Deutsch؟ Mein Gott, was Sie sind willkommen und so. الله يبارك، الله يبارك. الله ينورك، السلام عليكم. بارك الله فيك الحاج. الله يسترك. ولا ايا ما تعدلش والله يحفظك ان شاء الله. ايا ما تحشيهاليش باش نسلم. ما نحشيهاليش. شوف ما نقول لك لا تسيني لا والو. اجي عندي الفيديو c'est pour ça. فيها راه هذيك هكذا. لا لا à droite à droite. Je vous touche la main et vous mettez dans mon cœur. يعطيك الصحة. مليح. بارك الله فيك. Merci beaucoup الحاج. يعطيك الصحة. تفضل. كنت في الدار كنت نشوف ال live تاعك، شفت الدراري صغار راهم يتمسخروا، هذا الله غالب يا سي رشيد يعرفوا غير بوتفليقه، زادوا يعرفوا غير بوتفليقه، الله يعاونك يا سي رشيد. ان شاء الله. انت خدام. يعطيك الصحة. ان شاء الله تلحق 60 mille استمارة معاكم ان شاء الله. ان شاء الله جيب. هيا جيب. هذه نسنيها لك. هيا. وان شاء الله يا سي رشيد. واحد. واحد يدير حومته. يا سي رشيد ان شاء الله تبريزونتينا ال programme ديالك. ان شاء الله bien sûr. اسمح لي pardon. وما تسمعش للدراري الصغار هذو يا سي رشيد. الله يعاونك. ان شاء الله الحمد لله يعطيكم الصحة. Voilà. Alors ça c'est une forme, c'est un voilà. هذه c'est un formulaire, il faut 60 000 formulaires légalisés en mairie avec la carte de vote ومع ال carte nationale، ومن بعد عطوها الممثل تاعنا هنايا يسموه نبيل او le kiosque à tabac تاع عمي سعيد هنايا 200 متر تحت. C'est bon؟ Voilà. Mais monsieur, تفضل. Je crois pas que vous aurez une chance. علاش؟ لماذا؟ Pourquoi؟ S'il y a cinquième mandat, ça veut dire que les dés sont truqués. علاش truqués؟ لو كان الشعب يوقف ما كان لا truqué لا والو. لازم الشعب يوقف. انا كاع بارك الله فيك. يعطيكم الصحة. On va laisser parler madame parce qu'il y a une dame. راحت. راحت. هي كانت حابة تعرف على ال programme تاعك. Bien sûr. واش هو ال programme اللي زعما est-ce que تقدر تهضر لنا على ال programme اللي راح ديروه كي تولي رئيس؟ La base تاع البرنامج تاعنا دولة القانون، parce que لو كان القانون ما يحميش المواطن يعني ما درنا والو. احكي لهم directement واش راح تخدم، c'est ça هي هما. Première chose على بالكم بلي الشبيبه تاعنا ما عندها لا خدمه لا والو في البلاد. كيفاش والخدمه كي ديروا ما نخدموا شباب. عرضك الكارع خويا الصغير master 2 l'économie راك الكارع عنده في ال parking. اش تجاوب على ال programme قبل معليش. لازم اي شاب جزائري يكون عنده خدمه في بلاده، parce que مع الخدمه يقدر يكري دار، يقدر يزوج، يقدر يداوي روحه، يقدر يقري ولاده، donc il faut un travail. وكي نديروا بعد نسيبوا خدمه الشبيبه، لازم اي جزائري اللي عنده اموال في الخارج يجيبوه من هنايا ويدير استثمار كيما هنايا، on fait des investissements، ما نديروش شركات في الفلاحه، شركات في الصناعه، شركات في السياحه. على بالكم باللي في تركيا ما عندهم لا غاز لا بترول، عندهم 36 مليون touristes، وبهذا 36 مليون touristes عندهم اكثر من الغاز. والبترول تاع الجزائر. ما عندهمش لا فعلا وزارة المجاهدين. يعطيك الصحة. لا فعلا وزارة المجاهدين ما عندهمش. عندهم 5 مليون يعني. ويهضر على البرنامج. voilà، ومع السياحة يخدموا 5 ملايين ناس، 5 millions personnes يخدموا في ال tourisme culturel. يعني على بالكم 5 مليون شي فيها. والفلاحه على بالكم بلي البلاد اللي ما تقدرش توكل الشعب تاعها يعني ماهيش بلاد. Donc il faut investir dans l'agriculture. Est-ce qu'on a de l'argent pour investir actuellement? Il faut aujourd'hui, il reste. Ça dépend كاين في الخزينة اللي كرا يغلط الرئيس. شوفوا pour l'instant il reste 80 milliards de dollars. C'est pas assez. وقالوك بلي حنا رانا déjà اصلا حنا الجزائر راه يسالوا لها كاع. ها كان يعني نسمعوا حنايا. والبترول الدراهم البترول واش نديروا بهم دوك؟ شوفي aujourd'hui il y a des contrats. هذاك المشاريع تاع الغاز الصخري هذاك واش راح نديروا فيه؟ كاين اشياء، وهذاك الحدود تاع المغرب كيفاش راح نديروا معاها؟ بالعقل pour l'instant رانا في الاستمارات تاع نجاوبك. شوفي بالنسبة للدراهم على بالكم بلي عندنا les contrats de gaz والبترول مع الشركات الاجنبيين، على بالكم بلي ما عندناش 51% 49% ليهم. Par exemple في اضرار فرنسا عندها 65% من الغاز الطبيعي من ولاية اضرار. حنا ان شاء الله نعاودوا هذا ال contrat باه الجزائر هي اللي يكون عندها 51% وفرنسا يكون عندها 49%. كيف كيف في حاسي بركين، حاسي بركين طاليان عندها 75%. نعاودوا في هذه ال contrat باه الجزائر هي اللي تكون عندها 51%. يعني on va revoir tous les contrats de gaz et de pétrole pour récupérer de l'argent, et avec cet argent on va réinvestir dans l'agriculture. Bien sûr لازم ومن حقنا نعاودوا. قال لك واحد المشكل، سمحوا لي النوب على الجميع، قال لك واحد المشكل الكبير للشباب الجزائري هو ال problème تاع l'ANSEJ وتاع ال CNAC. واش راح دير للشباب تاع l'ANSEJ وتاع ال CNAC؟ راهم يتخبطوا دوكا في اسمه في الديون. نجاوبك ان شاء الله. اي واحد اللي دا l'ANSEJ نسمحوا لهم. اجا شوف اللي راه يخدم بال matériel الله يسهل عليه، بصح اللي دا l'ANSEJ وال matériel راه يتصدى في الكراج لازم يرجعوا باه un autre jeune اللي عنده projet يخدم به. هذه هي الفكرة تاعي بالنسبة les ANSEJ، نسمحوا لهم. واللي ما داش، اللي ما داش ان شاء الله. معليش نجاوبك. اللي ما داش يزيد un projet. شوف la priorité تاعنا الفلاحة، الصناعة والسياحة. Donc ces trois domaines. للخارج اللي هربوا parce que هما نسمحوا لهم ان شاء الله. اللي ما داش يدير un projet ونعاودوه في الفلاحة في السياحة وفي الصناعة. On va les aider ان شاء الله. Oui. Le problème que vous avez déjà en France avec le fils de Saadani. Oui. Vous avez déjà eu un problème avec lui. D'ailleurs, tu as été même pas. Il a été condamné à une amende de 127 euros. Tout à fait. دي في تكسر واللي هذه اللي من راحت فيها كاع، c'est pour ça باش نسمع بها. والعدالة الفرنسية راهي تحمي في هذو السراقين. على بالكم باللي كاين اتفاقيات. Je voudrais savoir le procès de la personne qui vous a agressé. دوك نجاوبك. على بالكم باللي بال 5 اكتوبر 2016. نكمل لك la question معليش. اش تجاوب؟ نروح نخدم على جالك اللي حبست. تفضل خويا. عندي واحد la question هكذا. تفضل. Par rapport هذوك les agresseurs اللي اغريساوك في فرنسا. Oui. تهضرتي على بوشوارب، هذوك كاع c'est des pions تاع الدولة. اويحيى انا نهضر، انا ما نحشمك لا انت، انا اويحيى هكذا ما نخافش. برافو. جيت لتيزي وزو، حنا اللي نحكوا لك على ال politique كما تقولوا، كما يقولوهم، حنا اللي نحكوا لك على ال politique، حنا اللي نحكوا لك على الصحراء، حنا اللي نحكوا لك، تجي تاك تعاود لنا باللغة العربية، حنا نعرفوه بالامازيغيه وباللغه الله يبارك خويا، الله يبارك. حنا كاع الجماعة هذا كاع راهم هنايا كاع مثقفين في ال politique. الحمد لله. هذا طفل تاع 6 سنين يحكي لك كلش. حنا منطقة القبائل ب 63 اللي صرا contre نظام وجده بالكولونيل عمران وعيد حمد الله يرحمه. الله يرحمه. لا قبل خويا، قبل بالشي حداد والشيخ بوقراني الله يرحمه. 1947 ما نحكيلكش. 49 49 la crise berbériste 49. تفضل معليش. تفضل. انت هضرت لي 45، انت هضرت لي على بوشوارب. ما هضرت لك والو اليوم. لا انا نهضر لك على في فرنسا كنت تحارب الفساد صح. علاش كي سقساك امير ديز انا ماني مع حتى واحد، انا اش مع ودي يهضر على روحك. انا parti مع طب الونس او ميت مازال ربي يرحمه ربي يرحمه كامل مازال احراره. ماشي نحكيك على جماعة الحسن والشتاء حسن الصباط. شو حبيت نقول لك علاش يعني هضرت على بوشوارب ما هضرتش على السعيد بوتفليقه والتوفيق الخاينين. لا poser لك la question انا تبعتك شو تبعتك j'ai même écrit un livre. Est-ce que قريت الكتاب اللي كتبته انايا؟ هضرت لي على بوشوارب كي سقساك امير ديزاد قال لك علاش ما بغيتش تهضر على السعيد بوتفليقه؟ كاين conflit بيناتكم. ما عندي حتى conflit مع اي واحد. انا تقول له ما عنديش les preuves. جداتي في عمرها 95 سنة تقول لها بوتفليقه سرق، تقول لك يا وليدي سرق من 1970. تجاوبك ولا لا؟ ولا تهضر وحدك؟ كمل لك question على par rapport على هادي هضرت لي على السراقين هادو خليتهم صح. Deuxième question كيفاش انت في البلاد هذه باش تكون بطل قومي ولا بطل وطني لازم la première des choses لازم تكون شيات، لازم تكون خدمت في الدولة. انا مانيش نتهم في عدنان الملاح ولا مانيش نتهم في عدنان الملاح. عدنان الملاح انا في 2014 كنت نتفرج الشروق مع قبضه عمار هكا بوتفليقه مجاهد وهذه كيف كان صغير يعني كاين 29 29. معليش كمل 24 او شيت البوتفليقه ومن بعد 4 سنين واحد اخرى ومن بعد كيف كرموا عليه لما خاطرنا كاين منطقة القبائل معمرين بالشياتي نحسبوهم 4 5 6 ماشي par rapport les ولايات اخرين يا كي حبسوا قطعوا عليه الماء غلقوا عليه les vannes ولا ما باليش كان un conflit بيناتو وانيس رحماني تاع النهار كان un conflit بالك ما رش عليه دوك انا ما على باليش على ما رش عليه حبس قلبها المعارضة دخل الحبس ولا un héros national. هذا واش حبيت علاش واحد كيكون حر يا يدوه الحبس لا واحد كيكون شيات يطلعوا له في القيمة تاعو. Je réponds question d'abord معليش. Bon اولا احنا متحضرين بمنطقة القبائل نهضروا ونسالوا ونستناو الجواب. C'est pour ça c'est pour ça قلت لهم معليش. عن الاسلام دين الدولة. انا دين الدولة. لا اسمح لي عندك اش تجاوب قبل. خليني نجاوب قبل. انا نقدر المسيح نقدرهم كاع لان الدين مسألة شخصية تخص بين الإنسان وربه. سبحان الله. ماشي العربي اللي حاسبني أنا حاسبني ربي. أنا مسلم ما مانيش رايح نقول لك أنا مسلم parce que بيني وبين ربي. سبحان الله. يعطيك الصحة. دوك نجاوبك. Donc بالنسبة لسعيد بوتفليقة جاوبته وزيد تجاوب كاع الشعب الجزائري راه. قول لي لا قول لي خاين escroc. لا كما قلت على بوشوارب. خويا خويا خلي تجاوب وتهضر وحدك ولا كيف؟ لا انا بغيت اويحيى انت راك مواطن كيما انا. خلي تجاوب. خلي كيف خالي زاد عطاو له القدله. اش تجاوب؟ معليش تجاوبوا. شوف انايا راني مواطن كيما انت. يعطيك الصحة. خليه يجاوب يقول كلمة صاير تقول كلمة راك تدخل لقلب القبايل. بصح راني فاني واحد اللي كي يهضر لازم يميز واش راه يقول. انايا عمري ما نهضر بدون دليل. انا عندي دليل باللي الرئيس السي عبد العزيز بوتفليقه سرق الدراهم كي كان من 63 حتى حتى 78 سرق الدراهم. سرق الدراهم وخباهم في جنيف في سويسرا. اجا شو وخباهم ودرت ال live. خليك معليش نكمل معليش خلوه يهضر ودرت ال live بالجنيف بسويسرا ودرت لكم البنكه اللي خبا فيهم دراهم. هذه الاولى. بوشوارب عندي دليل، سعيداني عندي دليل، سلال عندي دليل، حداد عندي دليل، عندي بزاف دليل كاع الناس. اجا شوف يا خويا العزيز، سعيد بوتفليقه ما صبتش الدليل باللي عنده سكنه ولا الشركة على اسمه. يا خويا العزيز، يا خويا العزيز، يا وليدي خويا العزيز، خلي لو كان ما تخلينيش نكمل ما كان نهضروا. شوف ما صبت يا خويا العزيز، ما صبت حتى دليل اداري تاع شو اداري، حاجة مرموسه على اسم سعيد بوتفليقه. غادي نسمع الناس يقولوا عنده هذا، عنده les hôtels، عنده الارض، بصح ما عنده حتى حاجة على اسمه. تعرف علاه؟ Parce qu'il est très intelligent. ما دار حتى حاجة على اسمه كيما ويحيى، ويحيى ما عنده والو على اسم تاعو. كيف كيف فرنسا كاملة ما عنده والو على اسم تاعو. انايا ماشي نهضر هكاك في ال vide. حتى لو يبيع الكوكايين ولا الزطله ما عندوش. Je finis معليش، je finis deux questions, c'est pas grave. حتى لو يبيع الزطله ما عندوش symbole ولا. خويا عزيز، انا كسياسي ما نهضرش في ال vide خويا عزيز، لازم نميز هضرتي، فهمتي ولا لا؟ يعطيك الصحة. هكاك ما نعطيهم حتى السبه ما يديروا لي قضية. انايا كي تقول باللي الرئيس سرق الدراهم راه في جنيف نقولها ونعاودها parce que عندي دليل. انا كي نقولوا باللي ربي سرقوا دراهم تاع الغاز نقولها وعندي دليل. يا نعرف كي نهضر انا، c'est pour ça راسي مرفوع. شوف راسي مرفوع، راني ندور في ثمانية. شوف شوف la différence بين هادو الناس راهم في الخارج. خلي معليش نجاوب عليك، نجاوب. شوف شوف شوف، je finis s'il vous plaît. نعرف على، شوف la différence، لا يا خويا، la différence كبيرة اللي كاينه بين المعارضة تاع الخارج مع المعارضة تاع الداخل، c'est que انايا نهضر بالدليل ونهضرها في تيزي وزو، في تمنراست، في نعامه، في الباقي، في غليزان، في سطيف، à l'aise. وبارك الله فيكم. Et c'est la grosse différence. قلت لي نعاقب. C'est bon. قلت لي نعاقب، قلت في فرنسا قلت نعاقب المسؤولين في فرنسا قلت نعاقب المسؤولين. Oui. يا اخي قلت نعاقب. J'ai porté plainte contre eux. وفي قناة زيكو، parce que ما نقولكش النهار هذيك la nuit. قناة زيكو. قلت لهم باللي كي نولي رئيس نسمح لهم الفاسدين والسلام عليكم. اقعد اقعد لي هنا. قلت هذه. اقعد لي هنا. Mais راك هناك تناقض سيدي. خويا زيد، خويا زيد، لازم تفهم حاجة نتايا. راك تناقض. شوف لا خويا، je suis un citoyen mais je suis un responsable politique. خويا زيد خمم شوية. لا شوف ماشي تهضر وتقول السلام عليكم ونهضر. شوف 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 شوف، انايا كمواطن جزائري راني باغي نحاسبهم كاع هذو السراقين كمواطن جزائري، بصح كمسؤول سياسي صلت لي خويا عزيز، راني باغي بالجزائر والشعب الجزائري يكون عنده مستقبل. شوف الفيس بغى يحاسبهم داروا فيه ال tir. محمد بوضياف، اسمح لي اسمح لي، محمد بوضياف ربي يرحمه. سلم على اخوك، سلم على اخوك. سلم على خويا عزيز. ديواني. معليش نكمل وتقعد معايا؟ لا لا، اشهار. تفضل. زيد فضلك. حكاو لي عليك بزاف حبايس. تفضل. قالوا لي هذاك اللي غرق جبت لهم معنا داركو خلاوك الدارك باش ينحوه. هذه رجله. بصح قالوا لي انت رجل مخابرات تشرك. تاع بوصات سيا تاع. لا لا، انا شوف 24 سنة جمارك في حياتي ما غدرت التراب الوطني. الله يبارك. الجزائر ثم الجزائر ثم الجزائر. انت طلع الحريات وزحنون اللي هو لك اكبر مدرسه سياسية. هكا دخل سسم هكا خليه يهدر، خليه يهدر. هاك صدمت لمنطقه القبائل الكبرى. حنا ما نتبعوا شغل 88 l'Algérie ni à vendre ni à louer. الحمد لله. Voilà. الحمد لله. هذه deuxièmement. تفضل. نهار درت الحملة تاع الحملة الثالثة ولا الرابعه، les signatures تاعك لقاهم في جوانفي مع الدراوش، وانا تربيت في جوانفي. الله يبارك. هما دواد اسي هما ديت حسي ارجو. خليه يكمل معليش، خليه يكمل معليش. شوف يا سنقاس، للجزائر رجال اكفاء الى الابد وتبقى على خير. بارك الله فيك، يعطيك الصحة. À propos des élections de troisième mandat de Bouteflika, vous avez été victime. 2009. 2009. Vous avez 2009, c'est troisième mandat, quatrième mandat 2014. Vous avez été victime d'un vol de certains formulaires. 2014, mars 2014, 4 mars 2014. Est-ce que vous craignez pas ce problème-là se va reproduire lors des prochaines élections؟ دوك نجاوبك. في 2014 كما قلت لكم كنت شوية ليا ما كنتش نعرف يعني المقصود تاع السياسة الجزائرية. وتعلم constitutionnel comment il fonctionne. Oui, donc عندي الدكتوراه تاع زيكزاك تاع البلاد، وان شاء الله le 3 مارس ان شاء الله ما نكونش وحدي في المجلس الدستوري. نطلب من كاع الشعب الجزائري اللي سني علينا الاستمارات يجي معنا وندخلوا المجلس الدستوري بالقوة الشعبية ان شاء الله، ديمقراطية وسلميه. بارك الله فيكم. Oui, c'est la dernière question parce que راهم يستناو فيا. تفضل. J'aimerais intervenir, s'il vous plaît. La première des choses, c'est vous souhaiter la bienvenue à Tizi Ouzou. Merci beaucoup. يعطيك الصحة. يعطيك الصحة. J'aimerais m'adresser aussi aux Tizi Ouziens. Elle est kabyle. On n'arrive plus à produire un militant en Kabylie depuis Matoub. Mais on appelle Matoub Lounès. C'est le seul militant qu'on connaît aujourd'hui, la Kabylie, qui appelle aux droits de l'homme. Monsieur Nekkaz, avant de le critiquer, il faut le connaître. Est-ce que quelqu'un a lu le livre de Rachid Nekkaz avant de le critiquer? Non. Parce que, non, voilà, il n'y a que YouTube. Alors Rachid Nekkaz, c'est un défenseur des droits de l'homme. Si vous n'avez pas lu le livre de le Voltaire تاع النقاب, وتجي واحد اخرين يقول لك vous défendez l'islam, vous êtes un islamiste, sinon rien savoir. Rachid Nekkaz, c'est quelqu'un qui défend les droits de l'homme. Il a défendu des femmes à qui on a imposé d'enlever le voile. Comment il a défendu des femmes en Iran ou là en Soudan, on les a obligés à porter le voile. Donc, Rachid Nekkaz, justement, il y a des gens avant vous qui l'ont critiqué. Laissez-moi finir. Rachid Nekkaz, quand vous vous adressez, je ne le connais pas, wallah, je ne le connais pas, mais je le suis depuis des années. Et je vois en lui quelqu'un qui a des principes. Vous savez pourquoi? Parce que pardon, l'arabe تاعي مكسر. معليش معليش خلطها كاع. العرب باش يفهموا même les agents واحد اخرين. تفضل. Il y a des gens qui posent la question le 15, alors la constitution et l'islam qui va, la c'est une religion d'État. D'accord, c'est vrai, monsieur Nekkaz, il faut comprendre qu'il y a beaucoup de questions de fond qui ne sont jamais posées en Algérie. Quel islam voulons-nous? Est-ce que l'islam avec on veut? Mais il faut savoir aussi, la constitution, ماشي غير في الجزائر اللي كاين الإسلام هو دين الدولة. Il y a des constitutions européennes où la religion est une religion d'État. Vous avez le Danemark, vous avez l'Angleterre, vous avez l'Argentine, vous avez les Philippines. Le christianisme est une religion d'État. Mais la question à se poser, c'est quoi? La question à se poser, c'est l'homme اللي نديروه باش يمشينا حنايا باش يقيدنا حنايا l'islam avec lequel on veut vivre كيفاش كاين. Est-ce que c'est un islam qui accepte toutes les communautés? Et c'est l'islam qu'on connaît. Le juif يعيش en liberté, le chrétien il vit en liberté في البلاد تاعنا. Ça c'est le premier sujet. Deuxième sujet, عندي une invitation. Alors, si vous permettez, عندي un message. Un message pour trois catégories de personnes en Algérie. La première, c'est les étudiants, la plus grande masse. Indignez-vous, réveillez-vous. On n'appelle pas une révolte sanguinaire, mais une révolte intellectuelle, culturelle. On veut des Mouloud Maamri, on veut des Mouloud Faraoun, on veut des écrivains, on veut des littéraires. Je m'adresse aux doctorants. Il est temps de produire de la littérature. Il est temps de produire de la politique. On nous a appris à avoir peur de la politique. Non, monsieur. Non, messieurs. Non, mesdames. On doit être politisé. On doit savoir ce qui se passe. Et Rachid Nekkaz, c'est quelqu'un qui dénonce. Il ne suffit pas, c'est un homme de terrain. Il n'a pas peur de dire Bouteflika a fait, Sellal a fait, ou le a fait. On doit le soutenir. Et avant de le critiquer ou de l'insulter, c'est un diplômé de la Sorbonne, d'accord? On le respecte. Monsieur Nekkaz, et on vous soutient. Je ne connais qu'une personne le pouvoir. Bouteflika. On l'applaudit. انا نعرف غير بوتفليقه، نعرف تحت عيني لقيت بوتفليقه، je me suis jamais inscrit. Et j'ai décidé de ne plus m'inscrire parce que ça ne valait pas la peine. Les partis là de l'opposition, c'est des pions. Aujourd'hui, à Tizi Ouzou, on a deux partis de l'opposition. D'accord? Avant, ils avaient une ampleur à l'échelle nationale, RCD, l'FFS. Aujourd'hui, on sait ce qui se passe à l'intérieur. C'est une déchirure, un dôme des étiquettes régionalistes. Bien que, il y a des personnes qui ont bonne conscience à l'intérieur, il y a de bons militants, d'accord? RCD, l'FFS. Mais aussi aujourd'hui, qui n'ont pas une ampleur nationale. Du coup, quand quelqu'un comme Rachid Nekkaz se présente, on le respecte. Et vive Rachid Nekkaz et je vous souhaite beaucoup de réussite, monsieur. يعطيك الصحة وبارك الله فيك خويا. شكرا. تابع. سامحوا لي. كيفاه؟ البلاد مبيوعة والفط مبيوعة، والعرب كاع يفطيو عليك ما يدو. خويا عزيز، ما كان لا ماش مبيوع لا والو. كاين القوة الشعبية ديمقراطية وبارك الله فيكم. تحيا تيزي وزو، تحيا وتحيا الجزائر.